أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب وقت العصر. بۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەسىر ناماز. يەنى بۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتىنى بايان قىلىمىز. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ مانا باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسىرنىڭكى نامىزىنىڭكى ۋاقتىنىڭكى ئىشارەتەن قۇرئانى كەرىمدە مانا ئالدىنقى ئايەتتە، مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى، يەنى قبل غروب الشمس دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا نېمە قىلغىن سەن، نامازچۇ ئوقۇغىن. ئۇنىڭدىن باشقا، وأقم الصلاة طرفي النهار. يەنى كۈندۈزنىڭكى ئىككى تەرىپىدە نېمە قىلغىن، نامازنىچۇ ئوقۇغىن دېدى. كۈندۈزنىڭكى ئىككى تەرىپى بولغان، بىرسى بامدات، يەنە بىرسى پېشىن ئەسىر. ئانداق بولغاندىن كېيىن پېشىن ئەسىرنىڭكى ئاشۇ تەرەپەي، كۈندۈزنىڭكى ئىككى تەرىپى دېگەندىن كېيىن ئىككى تەرەپنىڭكى مانا نېمىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا چۈشۈش ئارقىلىق بىرىنچى ناماز بولغان مانا پېشىننىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئالدىنقى دەرستە نېمە قىلدى دەپ ئۆتۈپ بەردى، يەنى دەپ دېدى. يەنى پېشىن نامازنىڭكى ۋاقتى قاچان باشلىنىدۇ، قانداق ۋاقىتنىڭ ئۆزى تۈگەيتتى، پېشىننىڭكى ئۆزىنى مانا ئەسىرگىچە كېچىكتۈرسەك بولامتى، بولمامتى، يەنى ۋاقىت بولغان بولغاندىكىن دېگەن توغرۇلۇق بۇ يەردە نېمە قىلدى؟ مانا بۇنىڭدىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ دەپ بايان قىلىپ، ئۇنى مانا يۇقىرىقى ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلىپ بىزگە دەپ بەردى ئەمدى. ھازىر ئەمدى كۈندۈزنىڭكى ئىككى تەرىپى بولغان يەنە بىر ناماز بار، ئۇ ئەسىر. ۋە ئۇنىڭدىن باشقا قبل طلوع الشمس وقبل الغروب دېگەن ئايەت بار. ئەمدى كۈن چىقىشنىڭكى ئالدى دېگىنىغۇ زادى بامدات ناماز. ئەمدى كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى دېگەن ئاشۇنداق نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا بۇ كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى نامازنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەسىر دەيمىز. بۇنى ئەرەبچىدە ئەسىر دەيدۇ. ئەسىر دېگەندىن كېيىن بىزنىڭكى ئۇيغۇرچىدا ناماز دىگەر، يەنى ناماز دىگەر دەيمىز، يەنى پارسچىدىن كىرگەن بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن ھەم ئەسىر نامىزى دەيدىغان مۇنداق بىر ئادەتچۇ بار بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. ھەممە ئادەم ئاساسىي جەھەتتىن نېمە قىلىدۇ، ئۇنى مانا بىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتى قاچانلىق بولىدۇ؟ ئەمدى بۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتىدىكى كىرىش نېمىسىنى قاچانلىق بولغانلىقىنى ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇنىڭدا سەل بىر ئىختىلاپ بار ھەم ساھابىلەردىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا قايسى ۋاقىتتا ئوقۇغانلىقىنىڭكى ئۆزىدە بۇنىڭدا نېمە بار؟ مانا ھەر خىلچۇ رىۋايەتچۇ بار. بۇنىڭغا قارىتا ئاندىكى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى پېشىننىڭكى ئاخىرقى ۋاقتى بىلەن نامازگەرنىڭكى كىرىدىغان بىرىنچى ۋاقتىنىڭكى ئوتتۇرىسىدا ئوخشىمىغان مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ھازىرغۇ ئەمدى ھەممە نەرسە سائەت بىلەن بەلگىلەيمىز، يەنى دۇنيانىڭكى قايسى بىر دۆلەتتە مېنى ياشىسۇن، ھازىر ئەمدى سائەتكە قاراپ، شۇ سائەت ناماز ۋاقتىنى بەلگىلەيدىغان ھەر خىل نېمىلەر بار. مانا ئەپلەرچۇ بار ئەمدى ئىنتېرنېت نېمىدە، تور دۇنياسىدا. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قاراپ بەلگىلەيمىز. ھازىر ئۇ نامازنىڭ ۋاقتى كىردىمۇ يا پېشىننىڭ ۋاقتى چىقتىمۇ دېگەنگە ئۇنچىۋالا ھېلىقى جاپا تارتمايمىز ئەمدى. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سائەت دېگەندەك ئۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ شۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتىنىكى ئوقۇغان، مەلۇم مۇددەت ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغان. ئەمما شۇ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، كۈن، ئائىشەمنىڭكى رىۋايىتىگە ئاساسەن، مەسىلەن، كۈننىڭكى شولىسى ئۆيۈمدىن تېخى كۆتۈرۈلۈپ كەتمىگەن، چىقىپ كەتمىگەن ياكى بولمايدۇ، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مەسىلەن، پېشىننىڭكى ۋاقتىنىڭ ئاخىرقى، مەسىلەن، دۆڭلەرنىڭكى تەل، دۆڭلەرنىڭكى سايىسى يانغا چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كېچىكتۈرۈپ ئوقۇيتتى. ئۇنىڭدىن كېيىن ئەسىر بولاتتى. يەنى ئەسىرنى ئوقۇپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم مەسچىدى نەبەۋىدە، پەيغەمبەر مەسچىتىدىن ئەڭ يىراق جايغا بېرىپ، يەنە بارغان ۋاقتىدا تېخى كۈن شۇ پېتى ئۆزىنىڭكى كۈنلۈك ئاشۇ ھالىتىنى يوقاتمىغان ھالەتتە بارتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىن ئەسىرنى شۇ چاغدا ئوقۇيتتۇق دېگەندەك مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇنى قاراپ ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز بۇنىدا ھەر ھەممە ئادەم ئېنىق بولغان. چۈنكى ئۇ ھېلىقى مەدىنە مەسچىتىدىكى، مەسىلەن، بەنى ئەۋف، قۇبا مەسچىت ۋە ئۇنىڭدىن باشقا ئاۋالى دېگەن جاينىڭكى ئۆزى 4-5 كىلومېتىر ئاشتاق بولسىمۇ، بۇنى قارىتا ئاندىن كېيىن ئەڭ ئاسان بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەپ بەكەتتى؟ سايان دەپچۇ بەكەتتى. سايىنى ئاساس قىلىپ، پېشىننىڭ ۋاقتى نېمە؟ پېشىننىڭ ۋاقتى ھەر نەرسىنىڭ سايىسى ئۆزى ئوخشاش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە باشلىنىدۇ. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، شۇ ئەسلى سايدىن باشقا يانغا بىر ساي بار، پەي دەيدۇ بۇنى. شۇنىڭكى بىر ئوخشىشىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى پېشىن نامىزىنىڭ ۋاقتى تۈگەيدۇ. دېسە، يەنە بەزىلەرنىڭكى ئۆزى، مانا ئىككى ئوخشىشى بولۇشى كېرەك. يەنى ئىككى ئوخشىشى بولىدۇ، ئىككى ئوخشاش. مانا شەرق تەرەپكە قايغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى دانە ئوخشاش بولدى. ھېلىقى نەرسىنىڭ سايىسى، كۈن نۇرى، كۈننىڭ ئۆزى غەربكە ئۆتكەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىر نامىزىچۇ كىرگەن بولىدۇ. ئۇ پېشىننىڭ ۋاقتى تېخى شۇ چاغدا چىققانچۇ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر نېمىلەر بار، سۆزلەرچۇ بار ئەمدى. بۇنىڭ سەل ئوخشىمايدىغان. ھازىر ئەمدى ھەممە يەردە سائەت قاراپ، ئۇنى نېمە قىلىمىز، ئۇنى بەلگىلەيمىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇھەددىس ئالىملار ئۆزىنىڭكى مۇھەددىسلىكىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىنى رىۋايەت قىلىپ، بىزگىچۇ يېزىپچۇ مۇشۇنداق كىتابلار قالدۇرۇپ قويغان. ئەمدى ئۆلىمالىرىمىز شۇ ھەدىسنى ئاساس قىلىپ، ئۆزىگە يەتكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇنىڭدىن مەزمۇن چىقىرىپ، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئىنسانلارغا چۈشىنىش ۋە ئەمەل قىلىش ناھايىتى ئاسان بولسۇن دەپ، مۇشۇنداق فىقھىي ئەھكاملارنى ئۇلار نېمە قىلغان، ئۇنى سىقىپ، يەنى تەتقىق تەكشۈرۈپ، ئىجتىھات قىلىپ، بۇ مەسىلىلەرنى چىقىرىپ، ئاندىن كېيىن فىقھىي كىتابنىڭ ئۆزىدە، بامدات نامىزىنىڭ ۋاقتى ماۋۇ، پېشىن نامىزىنىڭ ۋاقتى ماۋۇ دەپ، كەسكىن مۇنداق بىر نەرسىچۇ ئوتتۇرىغىچۇ قويغان. بولمىسا ئەسىر دېگەن گەپنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە بۇ ئەسىر ناماز دېگەن بىر گەپ يوق. ئۇ نېمە بار؟ ئىشارەتەن ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ھەر نامازنىڭكى قۇرئانى كەرىمدە، مانا ھەر نامازنىڭكى ۋاقتىنىڭكى، ئوقۇيدىغان بىر ۋاقىتنىڭكى ئىشارىتى بار. يەنى شۇ ۋاقىتتا قىلىتتى، شۇ ۋاقىتتا قىلىڭلار، شۇنداق قىلىڭلار. مەسىلەن، كۈندۈزنىڭ ئىككى تەرىپىدە، كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن، تاڭ ئېتىشتىن بۇرۇن، كۈن چىقىشتىن بۇرۇن، كېچىنىڭكى ئالدى، كېچىگە يېقىن بولغان تەرەپلەردە دەيدۇ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇنى ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللا تائالا بەش ۋاق ناماز قىلدى، بەش ۋاق ناماز پەرز قىلدى. بەش ۋاق ناماز پەرز قىلغاندىن كېيىن ئۇ بەش ۋاقنى قايسى ۋاقىتتا ئوقۇش ئۇ چاغدا نېمە ئۇ؟ مۇبھەم. مانا بۇ مۇبھەمنى قۇرئانى كەرىمدىمۇ شۇنداق، يەنى قايسى ۋاقىتتا ئوقۇغان، ئەمما جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، مانا ئىككى كۈن چۈشۈپ، بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر نامازدىكى بىرىنچى ۋاقىتتا ئوقۇپ، ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى ۋاقىتنى ئوقۇپ، ئاندىن كېيىن سېنىڭ ئۈممىتىڭدىكى بەش ۋاق نامازنى، ھەر نامازنى مۇشۇ ئۆز، مۇشۇ ۋاقىتتا ئوقۇغان بولسا، مانا توغرا ئادا قىلغان بولىدۇ دەپ نېمە قىلىپ بەردى؟ كۆرسىتىپ بەردى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم مۇنزىر، دېدى ئىبراھىم، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەنەس ئىبن ئىياز. بۇ ئادەم بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيتتى، ئەسىرنى. ئەسىر نامازىنى نېمە قىلاتتى؟ ئوقۇيتتى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدا پېشىندىن كېيىن نامازشام نامىزىنىڭ ئالدىدا ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىنى مەن ئەسىر دېگەن بىر ئىسىم ئومۇملاشقان. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىچۇ ئاشۇنداق ئىسىم قىلىپچۇ، ئەرەبچە بۇ ئىسىمنىچۇ قويۇپ بەرگەن. ئاندىن كېيىن بىز ئۇيغۇر تىلىغا ھەر مىللەت ئۆزىگە قارىتا بىر ئىسىم بىلەن ئاتايدۇ. بىز ئاندىن كېيىن ئەسىر نامىزى ئەينەن، چۈنكى بۇنىڭغا بىر ئىسىم بولمىغاندىكىن ياكى پارس تىلىدىن كىرگەن ناماز دېگەن، يەنە بىر ناماز دېگەن، پېشىندىن باشقا يەنە بىر ناماز دەپ، ئاندىن كېيىن ناماز دېگەر دېگەن گەپچۇ ئوتتۇرىغىچۇ چىققان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نامازى ئوقۇيتتى. قانداق ۋاقىتتا دەيدۇ، ۋاۋھالىيە. ۋاھالۇكى كۈن تېخى چىقمىغان ئىدى بۇ كۈن ئائىشەمنىڭكى نېمىسىدىن، ھۇجرىسىدىن. مىن ھۇجرەتىھا دېگەن بۇ زېمىرنىڭ ئۆزى ئائىشەمگە يانىدۇ. ئەمدى بۇ يەردە ئائىشەم، بۇ يەردە ئائىشەمدىن رىۋايەت قىلدى. ئائىشەم رىۋايەت قىلغاندىن كېيىن ئائىشەم دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسىر نامىزىنى ئوقۇيتتى. بۇ ئۆزىنىڭ گېپى. ۋەششەمسۇ دېگەن يەنە ئائىشەمنىڭ گېپى. ۋاھالۇكى تېخى قۇياش چىقمىغان ئىدى، ئۇ قۇياش مېنىڭ ھۇجرامدىن دېسە بولاتتى. من ھۇجرەتى دېسە بولىدۇ. لېكىن بۇنى ھۇجرەتىھا دەپ بۇ يەردە غائىب زېمىرنى قىلدى، كەلتۈردى. بۇ نېمە دەيمىز؟ بۇ تەجرىد. ھەم شۇنداق ئىلتىفات دەيدىغان ئاشۇنداق نېمە بار؟ ئەرەبلەرنىڭكى بالاغەت نېمىسىدە مۇشۇنداق دەيدىغان بىر ئادەت بار. ئەمدى شۇ ئادەتكە ئاساسەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ھۇجرەتىھا دېگەن مانا مۇشۇ گەپنىچۇ رىۋايەت قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسىر نامىزى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە كۈن ئۆزىنىڭكى ھۇجرىسى چىقمايدىغان كۈن ئادەم، بىر ئادەم ھۇجرىسىگە كىرمەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ھۇجرىسى قانداق؟ ئۇنداق نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە ھۇجرىسى كىچىك. ھەممىمىزگە مەلۇم. ھەم ئاددىي، ھەم بەك ئېگىزمۇچۇ ئەمەس. ھازىرقى زاماندىكى ئۆيلىكىدەك ھار ياساپ ئۇنداق نېمە قىلغان بىر ئۆي ئەمەس. ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، ئەنە ئائىشەم ياتقان ۋاقتى ئۆزىدە ياتىدىغان يەرگە ئوخشاش كېلىپ قالدى ئەمدى. مانا بۇنىڭغا ئاساسەن ناھايىتى كىچىك، تۆۋەن، مۇشۇنداقتى. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئائىشەمنىڭ نامازنىڭكى ئەسىر ۋاقتىنىڭكى ئوقۇغان ۋاقتىنىڭكى قاچانلىق ئوقۇيدىغانلىقى بۇ يەردە دىققەت قىلىپ، يا سائەت يوق يېنىدا قالايدىغان، شۇنى بەلگە، ئۇ بەلگە نېمىتى؟ قۇياش. قۇياشنىڭكى ئۆينىڭكى ئىچىگە كىرگەن شويلىسى. بۇ يەردە ئەمدى قۇياش تېخى ئائىشەمنىڭكى ھۇجرىدىن، يەنى مېنىڭ ھۇجرامدىن چىقمىدى دېگەن گەپ، يەنى كۆتۈرۈلمىدى دېگەن گەپ. يەنى مېنىڭكى ئەسلى كۈننىڭكى ئۆزى يۇقىرىغا چىققان ۋاقتىمىزدا ئۆينىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ تۇنۇك بولىدۇ. بىز تۇنۇك دەيمىزغۇ، ھازىر ئۆيدە تۇنۇك يوق ئەنە. ھازىر يېزىلاردا بولۇشى مۇمكىن. شۇ تۇنۇكتىن زادى كۈن چىقىپ كۆتۈرۈلگەندىن تارتىپ شۇنداق مانا ئولتۇرغۇچە بولغان ئاشۇ نامازگەرنى تۈگەي دېگەنگىچە ئارىدا كۈننىڭكى نۇرى تۇنۇكتىن ئۆيگىچە كىرىدۇ. كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسىر نامازىنىڭكى ئوقۇغان ۋاقتى ئۆزىگە كەلسەك، تېخى كۈننىڭكى ئاشۇ شويلىسى بولغان، نۇرى بولغان، ھېلىقى شويلىنىڭكى ئۆزى، ئائىشەمنىڭكى ھۇجرىسىدىن تېخى چىقىپ كەتمىگەن ۋاقتى ئۆزىدە ئوقۇيتتى. بىز مۇشۇنى بەلگە قىلىمىز. ئەمدى مۇشۇنى بەلگە قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۆينىڭكى نېمىسى ھەم ئىقلىم ئېتىبارى بىلەن ھەم ئوخشىمايدۇ. ئىقلىم ئېتىبارى بىلەن بەزى ئىقلىملاردا، يەنى ئىسسىق بەلباغ، مۆتىدىل بەلباغ دەيمىز. مانا بۇ ئېتىبار بىلەن ھېلىقى ئىسسىق بەلباغ بولغان ۋاقتىمىزدا ھېلىقى ئېكۋاتورنىڭكى سىزىق ئوتتۇرىدا بولىدۇ قۇياش. ئوشۇ دەل تۆپپىدە چۈشىدىغان گەپ. ئۇ باشقا بولىدۇ. مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاننىڭكى نېمە، مانا ئىسسىق بەلباغدىن ئىبارەت بولغان شۇ ئېكۋاتورنىڭ شىمال تەرىپىدە كەلگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن كۈننى ئاشۇ شەكىلدە بەلگىلىگەن. يەنى نامازگەرنىڭكى ۋاقتىنى. ئەمدى بۇ بىر-بىرسى ئوشۇ نېمە قىلمايدۇ، يەردە ئوخشىمايدۇ. ھەم ئۆينىڭكى، مەسىلەن، ئېگىزرەك ياكى كەڭرەك مۇنداق سېلىشى بىلەن، سالغان ئۆي بىلەن، ئاشۇ كۈننىڭكى شويلىسىنىڭكى ئۆزى، نۇرنىڭكى ئۆزى چىقىپ چىقماسلىقتا بۇنى نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. ئوخشىمىغاندىكىن شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن فىقھىي ئۆلىمالىرىمىز ھەممە يەرگە ئورتاق بولسۇن دەپ، ھەر شەيئىنىڭكى سايىسى دەپ، بۇنىڭغا قارىتا نېمە قىلغان، ئۇنىڭغا مانا مۇشۇنچە بەكەتكەن. ۋاھالۇكى تېخى كۈن كۆتۈرۈلمىگەن ئىدى، ئۇ كۈن ئائىشەمنىڭ ھۇجرىسىدىن. ئائىشەمنىڭ ھۇجرىسى بۇرۇن كۈن بارتى، يەنى كۈننىڭ شويلىسى بۇ يەردە زەۋ، مۇزاپ نېمە، ئۇ مەھزۇپ. يەنى قۇياشنىڭكى نۇرى تېخى ئائىشەمنىڭكى ئۆيىدىن چىقىپ كەتمىگەن، يەنى كۆتۈرۈلۈپ يوقاپ كەتمىگەن. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىرنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. يەنى دېمەك، ئەسىرنىڭكى ۋاقتى مۇشۇچۇ بولىدىكەن. بىزمۇ مانا ئەسىرنى قاچانلىق ئوقۇيمىز دەپ نېمە قىلساق، مۇشۇنىڭ ئاساسەن نېمە قىلىمىز، بەكىتىشىمىزچۇ كېرەك دەيدۇ. ھازىر ئەمدى بۇ ئادەملەرنىڭكى كاللىسىغا بۇ ئىشمۇ كىرمەيدۇ. بۇ گەپنى دېسە تېخى ھەيران قېلىپ قالىدۇ، مۇشۇ گەپنى قىلامدۇ دەپ. ھە، شۇ ئاسىل ۋە سائەت دېگەن بىر نەرسە، مانا چىقىشتىن بۇرۇن مۇشۇ ئىشتى. مۇشۇ ئىشنى مۇشۇنداق قىلىتتى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە. دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئىبنى شىھابتىن، ئىبنى شىھاب بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسىر نامىزىنى. ۋاھالۇكى كۈن شۇ ئائىشەمنىڭكى نېمىسىدە ئىدى؟ ھۇجرىسىدا ئىدى. تېخى كۈن ئائىشەمنىڭ ھۇجرىسىدا، يەنى كۈننىڭ نېمىسى؟ نۇرى. تېخى چىقىپ كەتمەي، كۆتۈرۈلۈپ كەتمەي، ھۇجرىدىكى ۋاقتى ئۆزىدە ئەسىرنى شۇ ۋاقىتچۇ نېمە قىلدى؟ ئوقۇيتتى. مانا ئاشكارا بولمايتتى پەيئى، مانا ئائىشەمنىڭكى نېمىسىدىن؟ ھۇجرىدىن. يەنى بۇ يەردە ئاشكارا بولمايتتى دېگەن گەپ، كۆتۈرۈلۈپ كەتمەيتتى دېگەن گەپ. يەنى پەيئى، يەنى شۇ ھېلىقى پەيئى دېگەن ئەمدى بىرسى زىل. زىل دېگەن گەپنىڭ ئۆزى سايە. مەيلى ئۇ سايىنىڭ ئۆزى كۈن چىققان ۋاقتىدىكى ما تەرەپتىكى سايە بولسۇن، يا چۈشۈش ۋاقتى سايە بولسۇن، قانداق سايە بولسۇن، بۇ ئام. ئەمما پەيئى دەپ كەلگەن ۋاقتىدا پەيئى دېگەن قايتتى دېگەن گەپ. يەنى پەيئى دېگەن گەپ كۈن چۈشۈلۈپ، كۈن ئولتۇرغۇچ بولغان كەچقۇرۇن تەرەپتىكى، شەرق تەرەپكە قارىتىلغان سايىنىڭ ئۆزىنى ئەرەبچىدە پەيئى دەيدۇ. يەنى كۈن شۇ پەيئى دەيدۇ، يەنى يانغان ساي دېگەن گەپ. يەنى سايىنىڭكى ئۆزى، شۇ ئائىشەمنىكى، سايىنىڭ ئۆزى قاۋۇ، يەنى كۈننىڭكى نۇرىنىڭكى ھېلىقى چۈشكەن شويلىسى بار. شۇ شويلىسىنىڭكى ئۆزى تېخى ئائىشەمنىڭكى ھۇجرىدىن چىقىپ كەتمىگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ. بىز ئەمدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق، ھەم قولىمىزدا سائەت بار. سائەت، ھەممە يەر سائەت ئوقۇپ كەتتى، ئەزان بار. ھازىر مەن ياشاۋاتقان يەردە مۇئەززىنلەر ۋارقىراپ بەش ۋاق ناماز ئوقۇپ تۇرىدۇ. ئەمدى شۇنىڭغا قارىتا ھەر بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دەپ، مانا مۇشۇنداق قىلسا بىر سۈننەت. بۇمۇ بىر نېمە بولىدۇ؟ ساۋابچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭ قارىمىسام ھازىر ئېھتىياجىم يوق دېسە، ئۇ چاغنىڭ بولۇۋەردى ئەمدى. ۋاقتىدا ئوقۇساق مۇھىم. دېدى ئەبۇ ئۇسامە، ھىشامدىن رىۋايەت قىلغان بىر رىۋايەتتە، ماۋۇ ئەمدى مۇئەللەق ياكى بولمايدۇ، بۇ مەۋسۇل. يۇقىرىقى ۋە دېگەن گەپنىڭكى ئۆزى يۇقىرىقى نېمىسىگە نېمە بولىدۇ؟ ئەتىپ بولغان بولىدۇ. ئەمدى ھىشامدىن رىۋايەت قىلىدۇ دەيدۇ، ھىشام ئىبن ئۇرۋە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ لەيسگە ئەتىپ بولغان بولىدۇ. ياكى ئىبن شىھابقا. يەنى ئىبن شىھاب ئەتىپ بولغان بولىدۇ. ئاندىن كېيىن ئىبن شىھابنىڭكى ئالدىدىكى لەيس، قۇتەيبە، بۇ ئەبۇ ئۇسامىنىڭ ئالدىدا بولىدۇ. بۇ مەۋسۇل. بۇ ۋە دېگەن ئەتىپ قارىغان ۋاقىت ئۆزىدە. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، يەنە دەيدۇ ئىمام بۇخارىي، بىزگە قۇتەيبە رىۋايەت قىلىپ بەردى. ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە لەيس. لەيس بولسا، مانا ھەدىس بايان قىلىپ بەردى كىمدىن؟ ئەبۇ ئۇسامىدىن. ئەبۇ ئۇسامە بولسا ھىشامدىن. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە، ياكى ئىبن شىھابتىن. ئىبن شىھاب بولسا نېمىدىن؟ ئەبۇ ئۇسامىدىن بولىدۇ. ئەبۇ ئۇسامىدىن بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن شىھابقا ئەتىپىكەن. ئىبن شىھاب بىلەن ئۇرۋىنىڭكى ئارىلىقىدا ئەبۇ ئۇسامە دېگەن ئادەم باركەن. ئەمدى چۈنكى ھىشام دېگەن ئۇرۋەت ئىبن زۇبەيرنىڭكى ئوغلى ئۇ ھىشام بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭدا قىلغان رىۋايەتتە، ئىمام بۇخارىينىڭ دېمەكچى، مىن قەئرى ھۇجرەتىھا دېگەن گەپ بولىدۇ. يەنى، ۋاھالۇكى كۈن چىقمىغان ئىدى ئۇ كۈن، شۇ ئائىشەمنىڭكى ھۇجرىسىنىڭكى چوڭقۇر يېرىدىن، قەئر دېگەن سۇنىڭكى ئەڭ تېگىدىن نېمە دەيدۇ ئۇنى؟ قەئر دەيدۇ. يەنى تېگى سۇنىڭكى ئەڭ چوڭقۇر تەرىپى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئائىشەمنىڭكى ھۇجرىسىنىڭكى ئەڭ چوڭقۇر تەرىپىدىن تېخى كۈننىڭكى نۇرى نېمە قىلىپ كەتمىگەن، چىقىپ كەتمىگەن. ھۇجرىنىڭ ئۇ تەرىپىدىن تېخىچۇ چىقىپ كەتمىگەنتى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىر نېمە قىلدى، ئوقۇيتتى. ھەم چوڭقۇر تەرەپ دېگەن، بىز ئەمدى ئۆيگە كۈننىڭ شولىسى چۈشكەن ۋاقىت ئۆزىدە، مانا ئەتىگەن تەرەپتە، چۈش تەرەپتە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوتتۇرىغا چۈشىدۇ. كۈن مانا شۇ غەرب تەرەپكە ماڭغان ۋاقىتتا بۇ كۈننىڭكى شولىسى ئاشۇ يەرگە مانداق ھېلىقى يانتۇ شەكىلدە مېڭىپ، ئاشۇ يەردە تۇرىدىغان گەپكەن. ئۇنداق ۋاقىتتا شۇ ۋاقىتتا چوڭقۇر دېگىنى شۇ ئەمدى. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە نېمە قىلمايتتى؟ ئەسىرنىچۇ شۇ ۋاقىتتا ئوقۇيتتى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر نېمە بار؟ بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئەسىرنىڭكى ئۆزىنى بىر قەدەر كېچىكتۈرۈپ ئوقۇشچۇ ئەپزەل دەيدۇ ئەمدى. يەنى ئەسىرنىڭكى ئۆزىنى بىرىنچى ۋاقىتتا ئوقۇغىنىمىز ئۇمۇ بولىدۇ. لېكىن بۇنى سەل كېچىكتۈرۈۋەرەك مۇنداق ئوقۇغىنىمىز ئەپزەل دېگەن نېمە بار؟ مەزمۇندىچۇ گەپ بار ئەمدى. ھەممە كىتابلاردا بار. بۇنىڭدا نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئەسىر نامازدىن كېيىن، شۇنىڭدەك بامدات ناماز ئوقۇغاندىن كېيىن، كۈن چىققۇچىلىك بولغان ئارىلىقتا، ئەسىر نامازنىڭ ۋاقتى كىرگەندىن كېيىن، مانا نامازشام بولغۇچە ئارىلىقتا نەپلى ناماز ئوقۇشقا بولمايدۇ. نەپلى ناماز ئوقۇشقىچۇ بولمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن، يەنە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىگە ئاساسەن، مانا ئىمام ئەزەم ئەسىر نامىزىنىڭكى ئۆزىنى سەل كېچىكتۈرۈپ ئوقۇغىنىمىز سەل ئوبدان دەيدۇ. بۇ ئەپزەللىك مەسىلىسى. قالغانلار نېمە دەيدۇ؟ ئەسىر نامىزىنىڭ ئۆزىنى كىرگەن ۋاقتى ئۆزىدە، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇشىمىز ئەپزەل دەيدۇ. بۇنىڭغا قارىتا ئىمام، مانا بۇخارىي رەھمەتۇللا بۇنى ئاساس قىلغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھەدىسى ئەنە، ئاشۇ قەئرى دەيدۇ، ئۆزىدە چىقىپ كەتمىگەن دېگەن ھەدىسى جىق رىۋايەت قىلىشنىڭكى سەۋەبى مېنىڭچۇ مۇشۇ ئەمدى. شۇڭا بەزى يەرنىڭ ئۆزىدە ئەسىرنى سەل كېچىكتۈرۈپ ئوقۇيدۇ ئەمدى. ۋاي، كەچۈپ كەتتىغۇ بۇ دېگۈدەك. مەسىلەن، پاكىستان ئۇ يەر بۇ يەردە كۆردۇق ئەنە. دېدى ئىمام بۇخارىي، بۇ يەردە ئەمدى بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇسىڭىز بولمايدۇ دېمەكچى ئەمەس. بۇ يەردە شۇ ئوخشىماسنىڭ ئۆزى پەقەت ئەۋزەللىك. بۇ يەردە ئەۋزەللىكنىڭكى ھۆكمىنى چىقىرىشتا، فۇقاھا ئۆلىمالىرىمىز، مۇجتەھىد ئالىملىرىمىز يەنە ھەدىسنى ئاساس قىلىدۇ. ھەدىسنى ئاساس قىلىپ، ئاندىن كېيىن، مانا سەل مۇنداقراق ئوقۇساق ئەۋزەل، سەل ئانداقراق ئوقۇساق ئەۋزەل دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ نۇئايم، دېدى ئەبۇ نۇئايم، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن ئۇيەينە، ئىبن ئۇيەينە بولسا زۆھرىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى ئەسىر نامىزىنى. ئەمدى يۇقىرىدا يۇسەللىل ئەسرە دەپ بار. مانىدا يۇسەللى سالاتەل ئەسرى. ئاندىن ئۇنىڭدىكى يۇقىرىدا ئەسىرنى ئوقۇيتتى دېگەن گەپ ئايەت مۇزاپ مەھزۇپ دېگەن گەپ بولىدۇ. يەنى ئەسىر ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەسىر ۋاقتىنىڭ ئۆزىدىكى نامازنى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەسلى بۇ مەھزۇپ يۇقىرىقى رىۋايەتتە. شۇڭا ھەدىس، ھەدىسنى نېمە قىلىدۇ؟ تەپسىر قىلىدۇ دېگىنىمىزچۇ شۇ. مانا ئەسىر نامازنىڭ ئۆزىنى ئوقۇيتتى، ۋاھالۇكى كۈن تېخى چىققۇچە ئىدى. نېمىدىن؟ مېنىڭكى ھۇجرامدا. يەنى مېنىڭ ھۇجرامدا چىققۇچە دېگەن، تەلئە دېگەن چىقتى دېگەن گەپ، يەنى تېخى، زاھىر دېگەن مەنىدە. يەنى كۈننىڭكى ئۆزى مېنىڭ ھۇجرامدا تېخى باتتى، يەنى ئاشكارا باتتى. يەنى كۈننىڭ شويلىسى. كۈننىڭكى شويلىسى تېخى مېنىڭكى ھۇجرامدىن چۈشكەندە چىقىپ كەتمىگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىر نېمە قىلغان؟ ئەسىر نامىزىنى ئوقۇيتتى. يەنى ئاشكارا بولمايتتى پەيئى بۇنىڭدىن كېيىن. يەنى شۇ ئەسىر نامازىنى ئوقۇغاندىن كېيىنمۇ تېخى، يېنىپ كەلگەن نېمە، سايىنىڭكى ئۆزى تېخى ئۇ ئاشكارا بولمايدىغان، يەنى ئۇ يوقاپ كەتمەيدىغان ھالەتتە. ئەسىر ئوقۇپ بولغاندىن كېيىن تېخى ئەسىرنىڭكى پەيئىسى نېمە باتتى، ھېلىقى سايىنىڭ ئۆزى تېخى باتتى. مۇشۇنداق بالدۇر ئوقۇيتتى دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئىمام مالىك، يەھيا ۋە يەھيا ئىبن سەئىد، شۇئەيب ۋە ئىبن ئەبى ھەفسە، ۋاھالۇكى كۈن شۇنىڭ ئالدىدىكى ئاشكارا بولغاي. يەنى كۈن ئاشكارا بولغاي دېگىنى كۈن نېمە قىلىپ كەتكەي؟ چىقىپ كەتكەي دېگەن گەپ. يەنى كۈننىڭكى شويلىسى، ھۇجرىدىن چىقىپ كېتىشنىكى ئالدىدا ئەسىر نامىزى شۇ ۋاقىتتا ئوقۇيتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەپ، ما ئۈچەيلەننىكى، ما يەردە تۆتەيلەننىكى ما قىلغان رىۋايىتىدە مۇشتاقچۇ باركەن. ئەمدى يۇقىرىقى رىۋايەتنىڭ ئۆزىدە نېمە باركەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە لەم يەزھەرىل فەيئۇ بەئدۇ دەپ باركەن. مانىدا ۋەششەمسۇ قەبلە ئەن تەدۇرە دەپچۇ باركەن. يەنى دېمەكچى بولغىنى، يەنى بالدۇر ئوقۇيتتى ئەسىرنىڭكى ئۆزىنى. تېخى كۈننىڭكى شويلىسى تېخى، ئۆيدىن چىقىپ كەتمىگەن. تېخى ئۇ يوقاپ كەتمىگەن، كۆتۈرۈلۈپ كەتمىگەن ۋاقىت ئۆزىدە ئاشۇ ۋاقىتنى ئوقۇيتتى. ئەمما بۇنى كېچىكتۈرۈپ ئوقۇ دېگەن گەپ، ئۆينىڭكى چۈشكەن قۇياشنىڭكى شويلىسىنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ كېچىكتۈرۈپ ئوقۇسا چىقىدۇ. چىقىتىپ، ئۇ يەر چىقىپ تېخى پەسلەپ كېتىدىغان گەپ. مانا ئۇ چاغچە ئوقۇمايتتى. ئانداق بولغاندىن كېيىن ئەسىرنىڭكى ئۆزىنى مانا بىرىنچى ۋاقىتتا نېمە قىلدى؟ ئوقۇيتتى دېگەن گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد مۇقاتىل. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە ئەۋف، ئەۋف بولسا سەييار ئىبنى سالامىدىن. دېدى سەييار، كىردىم مەن، مەن ۋە مېنىڭ ئاتام ئەبى بەرزەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغىچۇ كىردۇق. كىرىپ شۇڭا دېدى بۇ ئادەمگە مېنىڭ ئاتام، دەيدۇ، سەييار. قانداق بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى پەرز نامازلارنى. ئەمدى پەرز نامازنىڭكى ئۆزىنى، مانا بەزى تىللارنىڭكى، بەزى يەرنىڭ ئۆزىدە پەرز دەپ ئالىدۇ. بەزىدە مەكتۇب دەپچۇ نېمە قىلىنغان گەپ، ئالىدىغان گەپ. بۇ مەكتۇب دېگەن نېمە دېگەن گەپ بولدى؟ پۈتۈلگەن. يەنى ئاللا تائالا تەرىپىدىن پۈتۈلدى دېگەن، يېزىلىپ بەكىتىلدى دېگەن گەپ بولىدۇ. شۇڭا كىتابەن مەۋقۇتەن دېگەن مەنىنى مەن ئالدىنقى دەرسىمىزدە شۇ ئاشتاق دېدۇق. بۇ يەردە پەرز نامازنىڭ ئۆزىنى مەكتۇب دېدى. يەنى كاتىپ كىم؟ ئاللا، پۈتكۈچى ئاللا. يەنى ھەر بىر نامازنىڭكى قايسى ۋاقىتتا مانا ئوقۇيدىغانلىقىنى ئاللا تائالا ئاللىماقاچان بەكىتىپ، پۈتۈپ ئۇنى مانا لەۋھۇل مەھپۇزدا يېزىپ، مانا بۇنىڭدىن كېيىن مېنىڭكى دەرگاھىمدا مۇشۇ بەش ۋاق ناماز بەش ئوقۇيسەن، بۇ ئۆزگەرمەيدۇ. ھەر نامازنىڭ نېمىسى ۋاقتى بار دەپ پۈتۈپ بولدۇم دېگەن نېمە بار؟ مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن شۇ مەزمۇننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. شۇڭا بۇ يەردە نېمە دەيدۇ ئۇنى؟ مەكتۇب. شۇ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، يەنى پەرز نامازنى، قانداق ۋاقىتتا ئوقۇيتتى دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئەبۇ بۇرزە ئەسلەمى. ئەبۇ بەرزە ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىتتى، ئوقۇيتتى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەجىرنى. ھەجىر دېگەن نېمە؟ ھەجىر دېگەنى پېشىننى دېگەن گەپ. پېشىن دېگەن نامازنىڭ ئۆزى بىز ئۇيغۇرچە يەنى پېشىن دەيمىز. يەنى كۈن قايرىلغاندىن كېيىن ئوقۇلىدىغان ناماز. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ. ئەرەبچە تىلدا بۇنى زوھر، يەنى پېشىن نامىزى دەيدۇ. ھەم يەنە بىر ئېتىبار بىلەن بۇرۇنقى تىللارنىڭكى ئۆزىدە ھەجىر دەيدۇ. ھەجىر دېگەن گەپ نېمە؟ ھاجىرە. يەنى ھاجىرە دېگەن گەپ تەرك ئەتكۈچى دېگەن گەپ. يەنى تەرك ئەتكۈچى نېمە دېگەن گەپ؟ يەنى كىشىلەرنىڭكى ئۆزى ھاۋا بەك ئىسسىپ كېتىپ، پۈتۈن كوچىلارنى تەرك ئېتىپ، ھەممە ئادەم ئۆزى ئۆيگە كىرىپ سايداپ، راھەتلىنىمەن دېگەن مۇشۇ ئېتىباردا شۇ ۋاقىتتا ئوقۇيدىغان پېشىن نامازنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دېدى؟ ھەجىر ۋە ھاجىرە دەپ نېمە قىلدى؟ بۇنى ئاتىدى. شۇڭا بەزى ۋاقىتتا ھاجىرە دەيدۇ، ھەم زاھىرەمۇ ھەم دەيدۇ. مانا ئوقۇيتتى پەيغەمبەر پېشىن نامازنى، ئانداق بىركى، ئانداق بىر پېشىن نامازنىكى سىلەر ئاتايسىز، سىلەر ئۇ نامازنى بىرىنچى ناماز دەپ ئاتايسىلەر. ئەسلى بىزدىكى قائىدە بويىچە، بامدات نامىزى بىر كۈنگە نىسبەتەن بىرىنچى ناماز بولىدۇ. پېشىن ئىككىنچى، مانا مۇشۇنداق تەرتىپ بولىدۇ. لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىن نامازنىڭ ئۆزىنى، مانا ساھابىلەر، يەنى ساھابىنىڭ دەۋرىنىڭكى ئاخىرىدا، يەنى، ساھابىنىڭ دەۋرىدە مەن ئۇنى دېمەيدىكەن، ئۇنى ئۇنداق دېمەيدىكەن، چۈنكى ئەبۇ بۇرزە مۇشۇنداق دەۋاتقان گەپ. يەنى سىلى مۇشۇنداق ئاتايسىلەر دېگىنىم، يەنى بىزكى ئەمەس، يەنى بىز ساھابە ئەمەس، بىزدىن كېيىن كەلگەن يا قالسۇن تابىئىنلار دېگەن گەپ بولدى ئەمدى. ئۇ چاغ ئۆزىدىن نېمىشقا مۇنداق دەيدۇ دېسە، چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراجغا چىققاندىن كېيىن بەش ۋاق ناماز پەرز بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىن ۋاقتىدا بىرىنچى قېتىم كەلگىنى پېشىندە كېلىپتىكەن، پېشىن ۋاقتىدا. بىرىنچى كۈن كېلىپ پېشىندە ئوقۇپ، بامداتتا كەلمەي، يەنە ئىككىنچى كۈنى ئاندىن كېيىن، ئوقۇپ، ئاندىن كېيىن ھەر نامازنى مۇشۇنداق ئوقۇپ، ئوقۇپ، ئاندىن كېيىن بامداتتا تۈگىتىپ، ئىككىنچى كۈننىڭكى ئۆزىدە، يەنى پېشىننىڭكى ئەڭ ئاخىرقى ۋاقتى كىرىپ، نامازنىڭ ئەڭ ئاخىرقى، مانا مۇشۇنداق كىرىپ، مۇشۇنداق چوققان. بۇ ئېتىبارەن بۇنى شۇ چاغنىڭ ئۆزى تابىئىنلار، سەلەپلەر بۇنى ئاڭلىغاندىن كېيىن، ھە، بۇ نامازنىڭ ئۆزىنى ئۇلار بىرىنچى ناماز دېسەك بولىدىكەن دەپ ئاتاپتىكەن. مانا بىرىنچى ناماز دەپ ئەمدى ئاتايدىغان ھېلىقى، پېشىن نامازنى ئول بىر زاماندىكى مانا زايىل بولىدۇ كۈن. يەنى مايىل بولىدۇ كۈن. زايىل بولىدۇ كۈن. يەنى كۈن ئاشۇ مايىل بولۇپ، جىڭ چۈشكەن ۋاقىت ئۆزىدە شۇنداقلا مايىل بولىدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پېشىن نامازنى ئاشۇ ۋاقىتقىچە ئوقۇيتتى. ۋە ئوقۇيتتى ئەسىر نامازنى. ئەمدى بۇ يەردە كۈن بىلەن ئۇنى ئۆلچىگىلى بولمايدۇ، ئەنە. بەزى ۋاقىتتا كۈن تېخى ئاشتاقتا دەيدۇ. بۇ يەردە ئەسىر نامازنىڭ ۋاقتىنى ئاشتاق، يەنى سەل بىر قەدەر ئوخشىماسلىق سەۋەبى شۇ. ئەسىر نامازنى ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانداق قىلدى ئەسىر نامازنى ئوقۇيتتى؟ شۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى جامائەت بولۇپ ئوقۇيتتۇق. ئوقۇغاندىن كېيىن ئاندىن كېيىن قايتتى بىزنىڭ بىرىمىز. بىزنىڭ بىرىمىز دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە ئوقۇغان، مانا مەلۇم بىر كىشى، مانا نېمە قىلدى؟ قايتتى ئۆزىنىڭكى ئۆيىگە، مەدىنەمدىكى شەھەرنىڭ ئەڭ يىراق تەرىپىدە. مەدىنەمدىكى ئەڭ يېقىن مەھەللىسى بار. شۇ ئەڭ يىراق شەھەر بار، شۇ يەرگە نېمە قىلدى؟ كېلىپ ئۇ ئادەم ئەسىر ئوقۇيتتى، يا ئىش بار كەلتى، ئۇندىن كېيىن قايتىپ كېتتى ئۆزىنىڭ ئۆيىگە. تېخى ۋاھالۇكى كۈن تېخى تىرىكتى. ئاشۇ يەردە نامازگەرنى ئوقۇپ، ئۆيگە بارغۇچە ئارىلىقتا ئۆيگە بارغاندىن كېيىن قارىسا، كۈن تېخى تىرىك، شۇ پېتىمۇ ۋال، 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 ۋال نۇر قىلىپ، نۇرنى ئىسسىقنى چېچىپ تۇرغان. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قىلىتتى. ئەسىر نامازنىڭ ئۆزىنى مانا مۇشۇنداقچۇ ئوقۇيتتى، مۇشۇ ۋاقىتتا ئوقۇيتتى دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بالدۇر ئوقۇيتتى دېگەن گەپ ئەمدى. ۋە ئاڭلىدىم مەن، ئۇنتۇلۇپ قالدىم مەن دەيدۇ ئەبۇ بەرزە. ئانداق بىر نېمە، ئەبۇ بەرزىنىڭكى شاگىرتى بولغان كىم؟ سەييار، سەييار ئىبنى سالامە. ئۆزىنىڭ ئاتىسى، يەنى ئاتىسى دەيدۇ. ياكى، شۇ ئادەم. ۋە ئۇنتۇلۇپ قالدىم مەن دەيدۇ. ئانداق بىر نېمەسى دېدى ئەبۇ بەرزە نامازشام ھەققىدە. نامازشام ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مادا ۋاقىتتا ئوقۇيدۇ، كۈن ئولتۇرغان ۋاقىتتا ئوقۇيتتى دېگەن گەپنى مەن ئۇنتۇپ قالدىم. نېمە توغرا گەپ بولدى؟ مەندە يادىمدا يوق. ۋە بىرتى، مېنى ياخشى كۆرەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى كېچىكتۈرگەن ئىشا نامىزىنىكى. سىلەر ئۇنى نېمە قىلىسىلەر؟ مانا ئەتەمە دەپ ئاتايسىلەر. ئەتەمە دەپ، يەنى كېچە ۋاقىتنىڭ ئۆزىدە، بىرىنچى كېچىنىڭ بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇيدىغان ناماز دەپ ئاتايدىكەن. مانا مۇشۇنى ئاتايسىلەر. بىز ئۇنى نېمە دەيتتۇق؟ ئىشا دەيتتۇق، سىلەر ئەتەمە دەپ ناماز دەپ ئاتايسىلەر. مانا مۇشۇ نامازنىڭكى ئۆزىنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىكتۈرتتى دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى كىرگەن ۋاقتى سەل كېچىكتۈرۈپ نېمە قىلدى؟ ئوقۇيتتى. يەنى كېچىكتۈرگەن ۋاقتى قاۋۇ؟ يەنى ئاقلىق يوقىغاندىن كېيىن ياكى قىزىقلىق يوقىغاندىن كېيىن شۇ ۋاقىتتا ئوقۇماي، سەل ئۇنى كېچىكتۈرۈپچە ئوقۇيتتى. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەت كۆردى ئۇخلاشنى، مانا خۇپتەننىڭكى ئالدىدا. خۇپتەننىڭكى ئالدىدا ئۇخلاشنى نېمە قىلدى؟ سەتچۇ كۆردى. ۋە سۆزلىشىشنى خۇپتەن نامازىدىن كېيىن. خۇپتەن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن قۇرۇق گەپنى قىلىپ پايدىسىز، ۋاراڭ-چۇرۇڭ، چاراڭ-چۇرۇڭ قىلىپ قىلىپ گەپنىڭكى ئۆزىنى بۇنىچۇ سەتچۇ كۆردى دەيدۇ. بۇ توغرۇلۇق تۆۋەندە ئايرىم كەلدى، سەمۇرە دەپ ئاتىلىدۇ. ۋە بەردى، مانا قايتىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بامدات نامىزىنى. غادات دېگەن، غادا دېگەن، ئەتىگەندە دېگەن گەپ، يەنى ئەتىگەندە ناشتا دېگەن گەپ بولىدۇ. ئەتىگەندىكى نامازدىكى، يەنى بامدات نامىزىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىدى. ئۇ بىر زاماندىكى، مانا تونۇيدۇ بىر ئادەم ئۆزىنىڭكى جەلىسىنى. يەنى ئۆزىنىڭكى مۇجالىس، ئۆزى بىلەن يانداش تۇرغان كىشىنى نېمە قىلىدۇ؟ تونۇيدۇ. تونۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزىنى ئوقۇپچۇ قايتىدى. ۋە ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بامدات نامىزىدا 60 ئايەتنى ئوقۇيتتى، ئايەتلەردىن 100 ئايەتكىچىلىك. مانا 60 ئايەتتىن باشلاپ 100 ئايەتكىچىلىك بولغان ئارىلىقتا مۇشۇنچە ئوقۇيدىكەن. بەزى رىۋايەتتە سۈرە ئەل ھاققە، مۇشۇ سۈرىنىچۇ ئوقۇيتتى دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ باركەن. يەنى بامداتنىڭ ئۆزى بامدات بولغاندىن كېيىن 60تىن 100گىچىلىك بولغان ئايەتنى ئوقۇپ، يەنى ئىككى رەكەتتە، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن نېمە قىلدى؟ قايتىدى، قايغان ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئىككى تەرەپتىكى ئادەملەر بىر-بىرسىنى شۇ چاغدا تونۇيتتى. شۇ چاغدا تونۇيتتى. يەنى بامدات نامىزىنىمۇ ناھايىتى بۇرۇن نېمە قىلدى؟ ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىۋاتقان ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ئىسھاق بىن ئابدۇللا ئىبن ئەبى تەلھىدىن. بۇ كىشى بولسا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بېرىتتۇق بىز، ئوقۇيتتۇق بىز ئەسىرنى. ئەمدى بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى بىز قىلىتتۇق دېگەن بولسا، جەزمەن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە دەپ ھۆكۈم قىلىمىز؟ مەرپۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەن نېمىدە بولىدۇ؟ ھۆكۈمدىچۇ بولىدۇ. ئاندا ئۇنى بۇ بىر سۈننەت. سۈننەت دېگەن نېمە؟ سۈننەت دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزلىگەن سۆزى، قىلغان، شۇنىڭدەك بىر ئىشنى كۆرۈپ، ئۇنىڭغا يا قىل دېمەي، ئۇنىڭغا سۈكۈت قىلغان بولسا، ئۇ نېمە بولغان بولسا، قىل دەپ يا قىلمىغان بولسا، زادى ئەلۋەتتە شۇنداق بولىدۇ. شۇنىڭغا گەپ قىلمىغان بولسا، ئۇ چاغدا ئومۇملىشىپ كەتكەن بولسا، بۇ ھەممىسىنى ئەينى زاماننىڭ ئۆزىدە ساھابىنىڭ قىلغان ئىشى نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ ۋە مەرپۇ بولىدۇ ھەدىس. ئاندىن كېيىن چىقتى بىر ئىنسان، يەنى ئەسىرنى ئوقۇغان بىر ئىنسان، ئەمر ئىبنى ئەۋفنىڭكى، بەنى ئەمر ئىبنى ئەۋف قەبىلىسىگە نېمە قىلدى؟ چىقتى، يەنى قۇباغا. قۇبا مەسچىتى يەنە مەدىنەمنىڭكى جەنۇب تەرىپىدە بولىدۇ، 2-3 كىلومېتىر ئەتراپىدىكى يەرنىڭكى ئۆزى شۇ. مانا شۇ يەرگە چىقتى. شۇ يەرگە چىقتى، ئاندىن كېيىن تاپتى بۇ ئادەم شۇ قۇبادىكى، شۇ بەنى ئەۋفلارنى تېخى ناماز ئوقۇۋاتىدۇ، بۇلار تېخى ئەسىرنى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىدا نامازگەرنى ئوقۇپ، ئۇندىكى قۇبا مەسچىتى دەيلى ئەمدى. قۇبا. شۇ يەرگە كەلسە تېخى ئەمدى بۇلار ئەسىر ئوقۇۋاتقاننى تاپتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئەسىرنى ناھايىتى بالدۇر ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. يەنى ئايەتتە دېگىنىمىزدەك، يەنى ئەسىرنى كېچىكتۈرۈپ ئەمەس، يەنى بالدۇر ئوقۇشىمىز كېرەك دېمەكچى. ئەمدى بىز بۇ ھەدىسكە ئاساسەن، بىز بالدۇر ئوقۇساق بولۇۋېرىدۇ، ھېچقانداق نېمە يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبن مۇقاتىل. دېدى ئىبن مۇقاتىل، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئەبۇ بەكرى ئىبن ئوسمان ئىبن سەھل، سەھل ئىبن ھەنىپ، ھۇنەيپ. دېدى بۇ ئەبۇ بەكرى. ئاڭلىدىم مەن ئەبۇ ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئوقۇدۇق بىز ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللا بىلەن پېشىن نامىزىنىچۇ ئوقۇدۇق. ئاندىن كېيىن چىقتۇق بىز، ھەتتاكى كىردۇق بىز ئەنەس ئىبن مالىكنىڭكى قېشىغىچۇ كىردۇق، مەدىنەمدە. ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ۋەلىد ئىبن ھىشام، ھىشام ئىبن ۋەلىدمۇ، ئاشۇنىڭكى تەرىپىدىن مەدىنەگە ۋالىي قىلىپ ئاتىلىپتىكەن. شۇ ۋە مەدىنەنىڭ ۋالىيسى بولغانىكەن. شۇ ۋاقىتتىكى ئەھۋالنى دەۋاتىدۇ ئەمدى. مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا پېشىن نامىزى ئوقۇپ كىردۇق دەيدۇ. كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن تاپتۇق بىز ئەنەسنى ئوقۇۋېتىپتۇ، ئەسىر نامىزى ئوقۇۋېتىپتۇ. بۇنى تاپتۇق. ئات دېگەندىكى دېدىم مەن، يا ئەممى، ھەي تاغام. يەنى تاغام دېگەن گەپنى ئۆزى ئەينەن تاغىسى ئەمەس، زادى بۇ ھېلىقى، بۇ ئەبۇ بەكرى، ئوسمان ئىبنى سەھل ئىبنى ھۇنەيپنىڭكى نېمىسى بۇ ئەينەن تاغىسى ئەمەس. ئەمدى بۇ يەر تاغا دەپ ھۆرمەت جەھىتىدىن ئاشۇنداق دەپ قويىدىغان نېمە بار؟ ئادەت بار. بۇ ئەرەبلەرنىڭكى نېمىسىدە ھۆرمەت يۈزىسىدىن. نېمە ما نامازكى ئوقۇدۇڭ؟ ما ئوقۇغان ناماز نېمە بۇ؟ بىز تېخى پېشىن تېخى ئەمدى ئوقۇپ، تېخى ئەمدى كەلسەك، ئەسىر تېخى ۋاقتى بار تۇرسا، بۇ ناماز، بۇ قايسى ناماز بۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەسرە، ئەسىرنى ئوقۇدۇم. بۇ پېئىل پائىل بۇ يەردە مەھزۇپ، سەللەيتۇل ئەسرە دېگەن گەپ، ئەسىر نامىزىنى ئوقۇدۇم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىدۇركى، بىر بىز ئوقۇيتتۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئوقۇيدىغان ناماز مانا مۇشۇتى دەپ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ. ئەمدى پېشىننى ئوقۇپ، مەسىلەن، پېشىننى ئوقۇپ، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىگە كىرگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەسچىتى بىلەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىنىڭكى ئارىلىقى بەلكىم يىراق ئەمەس. ياكى يىراق بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يەردە يۇقىرىقى ھەدىس دېگەندەك، بولۇپمۇ بەنى ئۇمەييەنىڭكى، مانا ئۇمارالارنىڭكى دەۋرىدىكى ئۆزىدە نامازنى كېچىكتۈرۈپ قويغان بىر ئادەت باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزىدە ئۆمەر ئىبن ئابدۇلئەزىزدەك مۇشتاق ئالىم، مانا خۇلىپا راشىدنىڭكى بەشىنچى دەپ قارالغان ئادەممۇ مۇشۇ ئىشقىچۇ مۇپتىلا بوپتىكەن. ئۇنىڭدىكىن يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، بۇ بولمايدۇ دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئەھۋاللار بولغاندىن كېيىن، ئانا ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز شۇنداقمىتى دەپ، ئانا ئوقۇپ، ئانا بالدۇر ئوقۇيدىغان ھالەت بوپتىكەن. بولمىسا، بولۇپمۇ ئەسىر نامىزىنىڭكى ئۆزىگە سەل ئەھمىيەت بەرمەيدىغان مۇشۇنداق ئىشلار بوپتىكەن. يەنى دېمەك، ئەسىر نامىزىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ئوقۇپ مايا كىرگەندىكى تېخى ئۇلارنىڭكى، ئەمدى ئەسلى پېشىن ئوقۇپ بولدۇق. پېشىن ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېگەن سۇممە بار. ئاندىن كېيىن دېگەن گەپ، ئۇ يەردە بىر نېمە ئىش قىلدىمۇ، قىلمىدىمۇ، بىز ئۇقمايمىز. بۇ سۇممەدىكى تاراخى، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ تاراخى دەيمىز، يەنى. تاراخى بولغاندىن كېيىن، ئوقۇپ بولدۇق، ئوقۇپ بولغاندىن كېيىن بىر نېمە ئىش قىلدۇق، ياكى ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز ۋالىي بولغان، ئۇنى قىلدى، بۇنى قىلدى، ئۇنىڭدىن كېيىن كىردى دېگەن بولۇشى مۇمكىن. بۇنىڭ قايتا ئاندىن كېيىن پېشىن بىلەن ئەسىرنىڭ ۋاقتىنىڭ ئارىلىقىچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇل يامان، دېدى ئەبۇل يامان. خەۋەر بەردى بىزگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى ئەسىر نامىزىنى، ۋاھالۇكى كۈن تېخى كۆتۈرۈلگۈچە ئىدى، تىرىك ئىدى دەيدۇ. تېخى كۆتۈرۈلگەن، تېخى پەسلەپ كەتمىگەن. تىرىككى، تىرىك دېگەن نېمە گەپ؟ يەنى كۈننىڭكى ئاشۇ يالقۇنجاپ تۇرىدىغان، چۈش ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق يالقۇنجاپ تۇرغان بولسا، نۇر ۋال، ۋال، ۋال كۆيدۈرۈپ ئاشتاق قىلغان بولسا، مانا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ تىرىك بولغان بولىدۇ. ئەمدى كۈننىڭكى ئازراق، يەنى ئولتۇرۇشتىن سەل بۇرۇن، ئەسىر بولغان ۋاقىت ئۆزىدە كۈننىڭكى نۇرى ئاجىزلاپ كېتىدۇ. سېرىق ھالەتكە كېلىدۇ. بۇ نېمە بولغان بولدى؟ كۈننىڭكى ئەينى كۈن بولۇش ئېتىبارى بىلەن ئۆلگەن بولىدۇ. شۇڭا بۇ يەردە ھەي دېگەننىڭكى سەۋەبىچۇ شۇ. شۇنىڭ بىلەن ئەسىر نامىزىنى مانا ئوقۇيتتى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىر كەتكۈچى ئادەم مانا ئۈستۈن تەرەپكە. مانا ئۈستۈن تەرەپلەرگە كەتكۈچى ئادەم كېتىتتى. قانداق قىلدى؟ كېتىتتى. ئەمدى بۇ يەردە ئەل ئاۋالى دەيدۇ، ئەمدى ئەل ئاۋالى دېگەن گەپنىڭ ئۆزى مەدىنەنىڭكى شەرق تەرىپىدىكى ئاشۇ نېمىنى ئاۋالى دەيدۇ. چۈنكى ئۇ يەر قارىغان چاغدا جۇغراپىيەلىك ئورۇندا ئېگىزكەن. ئەمدى بۇنىڭكى غەرب تەرەپنىڭكى ئۆزىنى مەدىنەنىڭكى ساپىلە، ساۋاپىل دەيدىكەن. چۈنكى قارىغان چاغدا ئۆزى پەسمۇ ئەمدى. سەل پەسرەك كۆرۈنەمدۇ، شۇنداق بىر ئادەت ئىكەن. مانا ئاشۇ ئاۋالىغا بارتتى. ئاندىن كېيىن كېلىتتى، بۇ ئوقۇغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ناماز ئوقۇغان ئادەم شۇ ئاۋالى كىشىلەرنىڭكى قېشىغا كەلدى، ۋاھالۇكى تېخى كۈن تېخى ئېگىز. ئاشۇ ئېگىز ھالەتتە بولاتتى. ۋە بەزى ئاۋالى، مانا بەزى ئاۋالى مەدىنەمدىن 4 مىلغىچىدۇر. ياكى 4 مىلنىڭكى ئوخشىشىدۇر دەيدۇ. ئەمدى 4 مىل دېگەن، 1 مىل دېگەن قانچە؟ 1600 مېتىر ئەتراپىدا. يەنى 1 كىلومېتىر، يەنى 600 مېتىر ئەتراپىدا. ئانداق بولغاندىن كېيىن 4 مىل دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ 7 كىلومېتىر ئەتراپىدا ئىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا ئەسىرنى ئوقۇپ بولۇپ بىر ئادەم ئاۋالىنىڭكى، مانا، بەزى ئاۋالى مەدىنەم نېمىدى بۇ يەردە؟ مانا، يە مەدىنەمگە 4 كىلومېتىر كېلىدۇ دېدى. يەنى ئاۋالىغا بارغان ۋاقىت ئۆزىدە 4 كىلومېتىر، يەنى 6-7 كىلومېتىر ئەتراپىدا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىرنى ئوقۇپ بارغان ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق ۋاقىت بولدى. مانا تېخى كۈن تېخى ئۈستۈن ئېگىزدى. يەنى دېمەك، ئەسىرنى مۇشۇنداق بالدۇرچە ئوقۇيتتى دېگەن گەپ ئەمدى. يەنى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىرنىڭ ۋاقتى بولىدۇ دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا ئابدۇللا ئىبن يۈسۈپ دېدى ئابدۇللا. خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس. بېرىپتۇق بىز، ناماز ئوقۇيتتۇق، ئوقۇيتتۇق بىز ئەسىر نامىزىنى. ئاندىن كېيىن بارتى بىر بارغۇچى بىزدىن قۇبا مەسچىتكە. يەنى قۇبا مەسچىتكە، قۇباغا بارتتى. دەيدۇ، يەنى قۇبا مەھەللىسىگە. قۇبا دېگەن بىر جاينىڭ ئىسمى. قۇبا ئەھلىگە، يەنى ئەھلىگە مۇزاپ بۇ يەردە مەنسۇپ. يەنى قۇبا ئەھلىنىڭكى ئۆزىگە بىزنىڭ ئىچىمىزدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئەسىرنى ئوقۇپ بارتتى. كېلىتى بۇ ئادەم قۇبا خەلقىگە كېلىتى، ۋاھالۇكى تېخى كۈن مانا ئېگىز ئىدى. يەنى بۇ يەردە قۇبا قانچە كىلومېتىر؟ مانا 3-3.5 كىلومېتىر ئەتراپىدا. مەدىنە مەسچىتى بىلەن قۇبا مەسچىتىنىڭ ئارىلىقى بەنى ئەۋفنىڭكى ئاشۇ قەبىلىنىڭ ئاشۇ يەردە ئىكەن. مانا مۇشۇ بېرىپ، يەنى 3 كىلومېتىر، 4 كىلومېتىر ئەتراپىدا. مانا ئاشۇ يەرگە بارسام، تېخى كۈن تېخى شۇ پېتى ئېگىز تۇرغان. مانا مۇشۇ ھالەت شۇ بارتتى دەيدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭكى تېنى ساغلام، ماڭغان ۋاقتى ئۆزى ناھايىتى ئىتتىك ماڭغان بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ھازىرقى دەۋردىكىدەك، مانا ماشىنىدا ئۇنىڭدا مېڭىپ، بۇنداق، يەنى مېڭىشنى ئۇقمايدىغان، ئازراق مېڭىپ قويسا، ھېرىپ قالىدىغان ياكى مېڭىپ قالسا دۈك-دۈك ئىتتىك ماڭالمايدىغان ئادەملەرچۇ ئەمەس ئۇلار ھازىرقى دەۋردىكىدەك. ئۇلار دېگەننى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن بۇلار مېڭىش ئارقىلىق بۇلار مېڭىشنىڭكى مەشىقىنى قىلىپ، ناھايىتى ئىتتىك ماڭىدىغان ئادەم بۇ. شۇڭا مېڭىپ مەشىق قىلغان ئادەم بىلەن مېڭىپ ماڭمىغان نورمالدىكى ئادەم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن پەرق بار. مانا ئۇ ئەسكەرلەر بىلەن دەيلى، نورمال ئادەم جەزمەن پەرق بولىدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە بەلكىم ئۇلار ناھايىتى ئىتتىك ماڭغان بولۇشى. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدىكى ئىنسانلار، 1 سائەتنىڭ ئىچىدە ياكى 5-6 كىلومېتىر ئەتراپىدا يول ماڭغان بولۇشى مۇمكىن. ئەمدى 1 سائەتنىڭ ئىچىدە ئۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭكى ئۆزى مەيلى 5-10 مىنۇت يا 15 مىنۇتنىڭ ئالدىدا شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق ماڭغان بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇ ئادەم ساغلام، ماڭسا ناھايىتى ئىتتىك ماڭىدۇ، داۋاملىق مېڭىپ قالغاندىن كېيىن، بۇنىچۇ كۆرسىتىشى كېرەك ئەمدى. بابۇ ئىسمى مەن پاتەھۇل ئەسرۇ. بۇ بىر كىشىنىڭكى گۇناھ بولۇشىنىڭكى بابىدۇركى، مانا پۈتۈپ كەتتى ئۇ كىشىگە ئەسىر نامىزى. مانا ئەسىر نامىزىنىڭ ئۆزى پۈتۈپ كەتسە، بۇنىڭغا قارىتا گۇناھ مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى پۈت دەيدىغان نېمە بار؟ گەپ بار. بۇ يەردە پۈت بولۇپ كەتتى. پاتە يەپۇتۇ، پاۋات ھەم پۈت دەيدۇ ئەرەبچە بىر گەپ. يەنى بۇنى، ۋاقتى نېمە قىلىۋەتتى ئۇ چاغدا، ۋاقتىنى، ئەسىرنى پۈت قىلىۋەتتى دېگەن، بۇ ئەسىرنى دېگەندەك ئوقۇمىدى دېگەن بىر مەنىدە. ياكى بولمايدۇ، ۋاقتىدا ئوقۇمىدى دېگەن مەنىدە. ئەمدى بۇ يەردە ئەسىرنىڭكى ئەڭ ئوبدان بولغان، ئەپزەل بولغان بىر ۋاقتى بار. ئەپزەل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇنى ئوقۇمىغان بولسا ھەم ئەسىرنى ئوقۇشنىڭكى بىر مۇنچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. يەنى مەسىلەن، نامازنىڭ جامائەت بىلەن ئوقۇش، تەئدىل ئەركان، خۇشۇ، تەزەررۇ دېگەندەك مۇشۇنداق ئوقۇشچۇ كېرەك. مانا مۇشۇنداق ئوقۇماي بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى نامازگەرنى نامازگەردەك ئوقۇمىغانچۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن پۈتنىڭكى مەنىسى مانا مۇشۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ بەزى ئۆلىمالىرىمىز. ئەمدى يەنە بىر مەنىنىڭكى ئۆزىدە، يەنى نامازنىڭكى ئۆز ۋاقتىدا ئوقۇماي قازا قىلىۋېتىش. ئەسلى قازا قىلىۋېتىشكە، مانا بۇ ھەر قانداق بىر مۆمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەمنىڭكى ئۆزى قەستەن قازا قىلىۋېتىشنىڭ ئۆزىچۇ بولمايدۇ. چۈنكى مانا ئايەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە ھەر نامازنىڭكى ۋاقتىنىڭكى مۇئەييەن ئىكەنلىكى بەكىتىلگەن، بۇنىڭغا قاراپ بۇ پەرز بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا پۈت دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا بەزىلەر ياق، ئۇنداق دېسەك بولمايدۇ، ئاشۇ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇمىغاندەك بولىدۇ دېگەن گەپ. شۇنداق ئوقۇپ قالسا گۇناھ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ دېسە، ياق، بەزىلەر بۇ مەنى ئەمەس. يەنى ئۆز ۋاقتىدا ئوقۇماي قازا قىلىۋېتىشنىڭكى مەسىلىسى ئۆزىنى مانا پۈت دەپچۇ ئاتىلىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ ئەمدى. شۇڭا قازا بولۇپ كەتكەن نامازنىڭ ئۆزىنى كىتابلاردا نېمە دەيدۇ؟ پايت، يەنى پۈتۈپ كەتكەن ناماز دېگەن دەپ ئاتايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئانداق بىر كىشىكى پۈت بولىدۇ، بۇ كىشىگە ئەسىر نامىزى. ئەسىر نامىزى پۈت بولغان كىشى نېمە ئوخشايدۇ دېسە، گوياكى كەئەننەما. گوياكى مانا يالغۇز قالدۇرۇلدى ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى ئەھلىدىن ۋە مالىدىن. ياكى بولمايدۇ، گوياكى سالدۇرۇلدى. يەنى سەلەبە دېگەن گەپ، سەلەبە دېگەن گەپ بولىدۇ. يەنى گوياكى سالدۇرۇلدى بۇ ئادەمنى ئۆزىنىڭكى ئەھلىدىن ۋە مالىدىن. ئۆزىنىڭكى ئەھلى ۋە مالىنىڭكى ئۆزىدىن سالدۇرۇلغان بۇنداق بىر ئادەم ئوخشايدۇ دېگەن مەنىدە. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى بىر تۇغقاننىڭكى ئۆزىنى، بىر ئاغىنىسى يا تۇغقىنىنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆلتۈرۈۋاتسا، ئۇ ئادەمدىن بۇ ھېلىقى ئاۋۇ قىساس ئېلىشنىڭكى ئۆزىنى مانا قىلالمىغان بولسا، ئۇ چاغدا مەۋتۇر دەيدىغان بىر نېمە باركەن، بىر ئاتايدىكەن بۇنى. مانا بۇ مەنى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى تۇغقىنى قىساس ئېلىش ئىمكانى بار تۇرۇپ ئەمما ئالمىغان بولسا، بۇ ئادەم نېمە دەيدىكەن؟ مەۋتۇر. يەنى ئۆزىنىڭ شارائىتى بار تۇرۇپ ئالمىغانچۇ ئادەمگە ئوخشايدۇ بۇ. يەنى ئۆز ۋاقتىدا، يەنە جامائەت بىلەن مۇشۇنداق تەدىل ئەركان، مۇشۇنداق ئوقۇسا بولدى. ئوقۇپ مۇشۇنداق قىپتۇ، ئىمكان بار تۇرۇپ بۇ ئادەم قىلمىغاندىكىن، بۇ ئادەم نېمە ئادەم بولىدۇ؟ يەنى دەيدۇ، ناچار، يەنى مۇنداق ئادەم بولىدۇ، شۇنىڭغا ئوخشايدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ۋۇتىرە پېئىلى مەجھۇل، چۈنكى ۋۇتىرەنىڭكى ئۆزى بۇ ئەھلەۋ دېگەن ئۇنىڭكى ئىككىنچى مەپئۇلى، يەنى مەپئۇل مالەم يۇسەمما پائىل، ئۇنىڭ تەھتىدىكى زىمىر، ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلغان پېئىلكەن. ئەمدى بۇ يەردە ۋىتىر دەيمىز، يەنى ۋىتىر دېگەن مەن يالغۇز دېگەن گەپ. بۇ مەنىدە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە گوياكى يالغۇز قىلىندى ئۇ ئادەمنى ئۆزىنىڭكى ئەھلى ۋە مالىدىن. يەنى ئۆزىنىڭ ئەھلى مالىدىن يالغۇز قىلىندى دېگەن گەپ. يەنى ئەھلى مالى ئۆزىدە بار. بار تۇرۇقمۇ بۇ ئادەم يالغۇزچۇ قېلىپ قالدى. يالغۇز قېلىپ قالسا نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەڭ ئېغىر كۈنگە قالىدۇ. بولۇپمۇ ياشانغان ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇ ئادەمگە ئوخشايدۇ دەپ، مانا ئەسىر نامىزىنىڭ ئۆزىنى پەت قىلىۋاتقان ئادەمنىڭ سۈپىتىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ ئوخشاتتى. ئوخشاتقاندىكى بۇ ئېتىبارەن نېمە بولىدۇ ئەمدى بۇ؟ گۇناھ بولىدۇ دېمەكچى. مانا مۇشۇنداق بىر نېمەتنىڭ ئۆزىنى، مۇشۇنداق بىر ئىمتىيازنىڭ ئۆزىنى بۇ ئادەم قىلمىغان بولسا، يەنى بۇ نېمە ئۇ؟ زىيان تارتتى دېگەن گەپ. زىيان تارتىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ گۇناھچۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ناماز دېگەننىڭ ئۆزىنى بولۇپمۇ، ناماز دېگەننىڭكى ئۆزىگە بەك ئەھمىيەتچۇ بېرىش كېرەك. بۇ ناماز نېمە دەيدۇ؟ سالاتۇل ۋۇستا دەپ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، قۇرئانى كەرىمدىكى ھافىزۇ ئەلەس سالاتى ۋە سالاۋاتۇل ۋۇستا دېگەن، سالاتۇل ۋۇستانىڭكى ئۆزى ھەدىسنىڭكى كۆپىنچىدە ئەسىر نامىزى دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ، باشقا ناماز ئۇنداق دېمەي؟ چۈنكى ئەسىر ۋاقتىنىڭكى ئۆزى بىر ئادەم كۈندۈز ياكى ئىش قىلىپ، ھەم ئىشنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ خۇلاسىلايدىغان، تۈگىتىدىغان، ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزى تاز بازار قىزىيدىغان، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىلىدەك ئىسسىق يەرنىڭكى ئۆزىدە، مانا كۈندۈز ياكى ھاۋا ئىسسىق، ئۇنداق بولغاندا ئەسىر ۋاقتىنىڭ ئۆزىدە ھاۋا سالقىن، سالقىن بولدى دەپ ئادەم تاز بازارغا چىقىپ سودا قىلىمەن دەپ تۇرىدىغان بىر ۋاقىت. ئۇ مەشغۇلات ناھايىتى جىق. مەشغۇلات ناھايىتى جىق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇ نامازنى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنياغا بېرىلىپ كېتىپ قازا قىلىدىغان ئىشچۇ بار. شۇڭا ئاللا تائالا ھافىزۇ ئەلەس سالاۋاتى ۋە سالاتۇل ۋۇستا دەپ مانا ئاشۇنداق دېيىشى، بۇ سالاتۇل ۋۇستانىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئەسىر نامازنىڭكى ئۆزىگە دېيىشلىك سەۋەبچۇ شۇ ئەمدى. ئەمدى ھافىزۇ ئەلەس سالاۋاتى دېگەن، مانا نامازنى نېمە قىلىڭلار؟ مۇھاپىزەت قىلىڭلار، نامازلارنى. نامازلارنى مۇھاپىزەت قىلىڭلار دېگەن زات بەش ۋاق ناماز ھەم ئەسىر نامازى بار. بولۇپمۇ نېمە دېگەن گەپ؟ ۋە سالاتۇل ۋۇستا. ئۇنىڭ ئىچىدىكى ئوتتۇرا نامازى بار. ئۇ ئوتتۇرا ناماز قاۋۇ؟ ۋۇستا. يەنى نېمە؟ ھەدىسكە ئاساسەن ئەسىر دەيدۇ. بەزىلەر ھەدىستە بامدات دەيدۇ. پېشىن دېگەنلەرمۇ بار. رىۋايەتمۇ بار. ئۇنداق بولغاندا كۆپىنچە ئەسىر ناماز. بۇنداق دېيىشى مانا ھازىرقى مۇشۇ سەۋەبنىڭ جەھىتىدىن بۇنىڭغا ئالاھىدە نېمە قىلغان، ئاللا تائالا قۇرئاندا دېگەن، پەيغەمبەر بۇنىڭ ئۈچۈن دەپ بەرگەن. ئۇنىڭ ئۈچۈن ئەسىر نامازنىڭكى ئۆزىنى بەك ئەھمىيەتچۇ بېرىش كېرەك. بابۇ ئىسمى مەن تەرەكەل ئەسرە. بۇ بىر كىشىنىڭكى گۇناھ بولۇشىنىڭ بابىدۇركى، تەرك ئەتتى ئۇ ئادەم ئەسرنى. ئەسرنى تەرك ئەتسە، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ يەردە تەركە دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا يۇقىرىدا پۈتۈپ كەتتى دېدى. پۈتۈپ كەتتى دېگەن گەپ ئۆزى قەستەن ئەمەس. قەستەن ئەمەس، مەن ۋاقتىدا ئوقۇيالماي، ۋاي ئىش دەپ، يا ئۇنتۇلۇپ قالدى، بىر ئىش بولدى. ناھايىتى جىددىي نېمە بولۇپ قالدى دەيلى، بۇ پۆت بولدى دېگەن گەپ. مايا تەرك ئەتتى دېگەن گەپ، ئۇ ئادەم نامازنى ئاشۇ ۋاقتى ئىكەنلىكىنى، ئاشۇ ئوقۇپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، بىلىپ تۇرۇپ ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ناماز دېگەننىچۇ ئوقۇمايدۇ. ئوقۇمىغان بولسا، بۇنىڭكى گۇناھى نېمە بولىدۇ؟ مانا قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە مۇسلىم ئىبن ئىبراھىم، دېدى ئۇ مۇسلىم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھىشام، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا ئىبن ئەبى كەسىر. مانا بۇ ئادەم ئەبى قىلابىدىن، ئەبى قىلابە بولسا ئەبى مەلىھتىن، دېدى ئەبى مەلىھ. بېرىپتۇق بىز بۇرەيدە رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن بىللە ئىدۇق بىر ئۇرۇشتا. بىر كۈندىكى غەيم، يەنى ھاۋا تۇتۇق، بىر كۈندە، بىرگە ئىدۇق دەيدۇ ئەمدى. ئەبى مۇلەيم مەلىھمۇ تابىئىنكەن. بۇ ئەبۇ بۇردەتە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ ساھابە ئەمدى، بۇرەيدە. شۇڭا دېدى بۇرەيدە، بەككىرۇ بىسالاتىل ئەسرى. يەنى بالدۇر ئوقۇڭلار، ئەسىر نامىزىنى نېمە قىلىڭلار؟ بالدۇرچە ئوقۇڭلار، دېدى. نېمىشقا؟ چۈنكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا دېدى. يەنى بەككىرۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى تەرك ئەتسە، ئۇ ئادەم ئەسىر نامىزىنى تەرك ئېتىپ قويغان بولسا، ئۆز ۋاقتىدا ئوقۇماي، جەزمەن بىكارچە بولۇپ كەتكەن بولدى بۇ ئادەمنىڭ قىلغان ئەمىلى. يەنى بۇنىڭدىن بۇرۇن قىلغان ئەمىلىنىڭ ھەممىسى بىكارچە بولۇپ كەتتى، دەپ ئاشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن ئەسىر نامىزىنىڭ ئۆزىنى بالدۇر ۋاقتى كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئوقۇپ، قازا قىلىۋاتقان ئىشنىچۇ قىلماڭلار. قازا قىلىۋاتساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ۋاقتىنى ئۆتكۈزۈۋاتساڭلار، پۈتۈن ئەمىلىڭنىڭ ھەممىسى شۇ يوقاپ كەتكەن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن، مەن ئەسىر نامىزىنىڭ ئۆزىنى ئۇ ئادەم بىلىپ تۇرۇپ، قەستەن، يەنى ئوقۇيدىغان ۋاقتى بار، ئۇنىڭغا ئەھمىيەت بەرمەي، ھا، بولىدۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى گۇناھى مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئېغىرچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، قالغان نامازنىچۇ؟ قالغان نامازمۇ شۇنداق. لېكىن شۇ نامازنىڭ ئىچىدىكى ئەسىر ناماز ئەڭ نېمە ئۇ؟ مۇھىم. بابۇ فەزلى سالاتىل ئەسرى. بۇ ئەسىر نامازنىڭكى ئوقۇشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىدۇر ئۇ؟ بابىدۇر. ئەمدى يۇقىرىقى ئاساسەن نامازنىڭكى، ئەسىر نامازى ۋاقتىنى ئوقۇدۇق. ۋاقتىنىچۇ نېمە قىلدۇق؟ ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن، مانا ئۇ ئەسىر نامىزى ئۇنىڭدىن كېيىن، قازا بولۇپ كەتسە ياكى تەرك ئېتىۋاتسا، ئۇنىڭكى جىنايىتى، مانا ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىچۇ ئوقۇدۇق. ئەمدى ئەسىر نامىزىنى ماقۇل ئوقۇيمىز. ئوقۇغاندىن كېيىن ئۆزىمىزنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەت ئادا قىلغان بولىمىز، مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن. ئۇنى ئوقۇساق، ئۇنىڭدىن باشقا قانداق يەنە مۇكاپات بار دېسە، شۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيدى، دېدى ھۇمەيدى. ھەدىس بايان قىلىپ بىزگە مەرۋان ئىبن مۇئاۋىيە، دېدى مەرۋان. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، ئىسمائىل بولسا قەيستىن، قەيستىن بولسا جەرىردىن. دېدى جەرىر، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىچۇ ئىدۇق. شۇنىڭ بىلەن قارىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئايغا، قارىدى بىر كېچىسى، يەنى بەدر كېچىسى. يەنى تولۇن ئاي كېچىسىنىڭ ئۆزىدە ئايغا قارىدى. ئايغا قاراپ دېدىكى، ئىننەكۇم سەتەرەۋنە رەببەكۇم. جەزمەن سىلەر سىلەرنىڭ رەببىڭنى كۆرىسىلەر. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق، قانداقكى كۆرىسىلەر سىلەر ما ئاينى. ما ئاينى كۆرگەندەك سىلەر رەببىڭنى كۆرىسەنكى، مانا ئۇ چاغدا نېمە قىلمايسەن، بىر-بىرسىڭ بىلەن ئىشتىشىپ، ئۇنداق ئىش قىلمايسەن، شۇ رەببىڭنى كۆرۈشتە. رەببىڭنى كۆرۈشتە سىقىرىپ، ۋاي مەن كۆرسەم بولدى، ئىشتىشىپ، ۋاي ئۇنداقچۇ قىلمايسىلەر. قىلماي راھەت، قانداقكى ئاشۇ تولۇن ئاينى كۆرگەندەك مۇشتاقچۇ راھەت كۆرىسىلەر. ئەگەر قادىر بولساڭلار سىلەر، شۇكى غەلىبە قىلمىغايسىلەر، مەغلۇپ بولمىغايسىلەر، مانا، ناماز ئوقۇشقا كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا ۋە كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا ئوقۇيدىغان نامازغا مەغلۇپ بولمىساڭلار. يەنى باشقا بىر ئىش كېلىپ، سىلىنى ئوقۇمايدىغان ھالەت، بۇنداق قىلمايدىغان ئىشلار بولۇپ قالغان بولسا، بۇ ئىشنىچۇ قىلىڭلار. دەيدۇ ئەمدى. ئەمدى تۇغلەبۇ. يەنى باشقا بىر ئىش رەسمىي قىلمىساق، قەتئىي بولمايدىكەن دېگەن بىر ئىشلا بولمىسا، قەتئىي ئەتىگەندە ۋە كەچتە ئوقۇيدىغان ئىككى ناماز بار، بامدات ۋە نېمە، ئەسىر. بۇنى قازا قىلىپ ئوقۇمايدىغان ئىشنى ھەرگىزچۇ قىلماڭلار. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋەسەببىھ بىھەمدى رەببىكە قەبلە تۇلۇئىش شەمسى ۋە قەبلەل غۇرۇب. تەسبىھ ئېيتقىن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سېنىڭ رەببىڭگە ھەمد ئېيتىش بىلەن بىرلىكتە، كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭ ئالدىدا تەسبىھ ئېيت، دېدى. بۇ تەسبىھ نېمە؟ تەسبىھ ئېيت دېگەن گەپ نامازنىڭكى ئىچىدىكى تەسبىھ ئېيتىش بار. بۇ يەردە جۈزئىينى زىكرى كۈلنى ئىرادە قىلىدىغان ئىش بار. ئانداق بولغاندىكىن ناماز ئوقۇ دېگەن نېمە؟ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ئاتايىتەن ما ئايەتنى ئۆزى تەكىتلەپ، بولۇپمۇ كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى نامازنى مۇشۇنداق ئوقۇ دەپ ئالاھىدە تەكىتلىگەندىن كېيىن، مانا بۇ نامازنى قەتئىي قازا قىلىۋاتساقچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئايەتنى شۇ ئوقۇدى. دېدى ئىسمائىل، افعلوا لا تفوتنكم دەپتۇ. يەنى ئىسمائىلنىڭكى رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكى، قىلىڭلار، يەنى ئاشۇ ئىككى نامازنى ئوقۇشلۇق ئىمكانلار بولسا، مەغلۇپ بولۇپ ئۇنىڭ ئالدىدىن، مەغلۇپ بولغان ئىشلار بولمىغان بولسا، قانداق قىلىڭلار؟ قىلىڭلار، قىلساڭلار سىلىگە بۇ ناماز نېمە بولمىسۇن، پۆتچۇ بولۇپ كەتمىسۇن. ۋاقتىنى ئۆتكۈزۈپ ئوقۇيدىغان ئۇنداق ئىشچۇ بولمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دەيدۇ بۇ رىۋايەتتە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجدىن. بۇ كىشى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بۇ يەردە ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە سىلىنىڭكى رەببىڭنى كۆرىسىلەر جەننەتتە دېدى. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە بىز ئەھلى سۈننە ۋەل جامائە بولۇش ئېتىبارىمىز بىلەن بۇ ھەق. جەزمەن كۆرىمىز. ئەمما ما دۇنيادا شۇ كۆرگىلى بولمايدۇ. چۈنكى بىزنىڭ كۆرىدىغان بۇ كۆزىمىز مۇشۇ دۇنيادىكى ماددىدىن ياسالغان بولغاندىكىن، پەقەت مۇشۇ دۇنيادىكى ماددا نەرسە-كېرەكلەرنىڭكى ئۆزىنى كۆرىدۇ. بۇ سالاھىيىتى بۇ. بۇ ما ماددىنىڭكى سالاھىيىتىدىن باشقا بولغان، مەسىلەن، روھ، بۇنداق بىر نەرسە كۆرۈشكە كۈچىچۇ يەتمەيدۇ. بۇ ئېتىبار بىلەن ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ كۆزىمىز كۆرۈشلۈكى مۇتلەقچۇ ئەمەس. ئۇ نېمە؟ شەرتلىك. ئۇ شەرتلىك باركى، ئۇنىڭكى بىر قانچە شەرت تېپىلسا، ئاندىكى كۆزىمىزچۇ كۆرۈلىدۇ. كۆرەلەيدۇ، بولمىسا كۆرەلمەيدۇ. ئەمدى بىز مۇشۇنداق ئىشىنىمىز، جەزمەن ئۇ دۇنيادا كۆرىمىز. ئەمما مۇئتەزىلە دەۋاتقان بىر گۇرۇھ بار. يەنى ھازىرقى يېڭى زاماندىكى قۇرئانچىلار. بۇنى ئۇنىمايدۇ. بۇ قانداق گەپ؟ ھازىر بۇ گەپنى چىقمايدۇ، چىقمايدۇ تېخى. ئەمدى ھەدىسنىڭ ئۈستى تۇرۇقلۇق بولا تېخى. نېمە قىلىپ؟ تېخى مۇنداق گەپ چىقسا، مېنىڭ ئەقلىمگە تايان ئىشەنمىدى، بۇ ئەقىلگە مۇۋاپىق ئەمەس دەپ. بۇنى ئۇنىمايدىغان گەپ. ھەي، بۇ ئۇنىمايدىكى نېمە دەيدۇ؟ ھەي، ئاللانى كۆزۈم بىلەن كۆردۈڭ دېگەن گەپنىڭ ئۆزى جىسىم دېگەن گەپ. سېنىڭ كۆزۈڭ جىسىمنى كۆرىدۇ. ئاللا جىسىم دېگەن گەپ. جىسىمنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ يېڭىدىن پەيدا بولغان دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، يېڭىدىن پەيدا بولدى دېگەن گەپنىڭ ئۆزى ئاللانىڭكى زاتىغا توغرا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن كۆرىدۇ دېگەن گەپ بىكار گەپ، دەپ بۇنىڭغا مۇشۇ ئەقىلنى ئىشلىتىپ، مۇشۇ ئۆزىنىڭكى ئەقىلگە مۇۋاپىق ئەمەس دەپ كالتە ئەقىلغا مانا مۇشۇ ئىشىنىپ بۇنىڭ ئۈچۈن ئىنكار قىلىدۇ. بىز نېمە دەيمىز؟ جەزمەن كۆرىمىز. ھەدىس كەلدى سەھىھ. سەھىھ بۇخارىي ۋە قالغان مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان سەھىھ دەپ قارالغان بىر ھەدىس. يەنى سەھىھ دېگىنىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمەن شۇ دېدى دېگەن نېمە بولىدۇ؟ سۆزى دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمدى ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مانا ئاقىم ئاقا كېلىدۇ سىلىگە، كېچىنىڭكى پەرىشتەلىرى ۋە كۈندۈزدىكى پەرىشتە. مانا ئاقىم ئاقا، ئەقەب، يەنى كەينى كەينى دېگەن گەپ. كېچىدە كېلىدىغان پەرىشتە ۋە كۈندۈز كېلىدىغان پەرىشتە مۇشۇ ئاقىم ئاقا سىلىدىن شۇ نۆۋەتلىشىپ مۇشۇنداق شۇ كېلىپ تۇرىدۇ. ۋە توپلىشىدىلەر ئۇلار، مانا بامدات نامىزىدا ۋە ئەسىر نامىزىدا توپلىشىدۇ. مانا، بىر 24 سائەتنىڭ ئىچىدە ئىككى دانە بەن بولىدىكەن. بىر بەن ئەسىردە كېلىدىكەن، ئەسىردە يەنە بىرگە كېتىدىكەن. يەنە بىر بەن، ئاندىن يەنە بىر ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بامدات كېلىپ، يەنە بامدات شۇ كېتىپ قالىدىكەن. يەنى 12 سائەتتىن تۇرىدىغان گەپكەن-دە ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. يەنى ئەسىر بىلەن بامدات نامىزىدا مۇشۇ ئىشچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ئۆرلەيدۇ، ئانداق بىر كىشىكى مانا قوندى ئۇلار سىلىنىڭ ئىچىڭدە. سىلىنىڭكى ئىچىڭدە قونغان كىشى ئۇلار ئاسمان تەرەپكە ئۆرلەپ كېتىدۇ، يېڭى كەلگەنلەر سىلىنىڭ ئارىلىقىغا ماڭىدۇ. شۇنىڭ بىلەن سورايدۇ، مانا ئاشۇ ئاسمان تەرەپكە ئۆرلىگەن ئاشۇ پەرىشتەدىن، مانا ئاللا تائالا، ۋاھالۇكى ئاللا، ئۇ بەندىلەرنىڭكى ئەھۋالىنى بەك بىلگۈچى، مالىدىن بەك بىلىدۇ. مانا نېمە ئىش قىلىۋاتقاننى بەندىنىڭ ئۆزى شۇنداق تۇرۇقۇن، يەنە ئاشۇ ئۆزىنىڭكى دەرگاھىغا كەلگەن يا بامدات ۋاقتى يا ئەسىر ۋاقتىنىڭ ئۆزىدىكى، كەلگەن ئاسمانغا تۆرلىگەن پەرىشتەدىن، ئۆرلىگەن پەرىشتەدىن سورايدۇ. سوراپ دەيدىكى، كەيپە تەرەكتۇم ئىبادى؟ مېنىڭ بەندىلىرىم قانداق تەرك ئەتتىڭلار؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار دەيدۇ، تەرەكناھۇم ۋەھۇم يۇسەللۇن. قىلىپ قويدۇق بىز ئۇلارنى، ۋاھالۇكى ناماز ئوقۇۋاتىدۇ. ئەسىر نامىزى ئوقۇۋاتىدۇ، شۇنداق قىلىپ قويدۇق. ۋە كەلسەك، كەلدۇق بىز ئۇلارغا، ۋاھالۇكى ناماز ئوقۇۋېتىپتىكەن. يەنى كەلگەن ۋاقىتتا بامدات نامىزىغا كەلگەنتۇق. كەلگەندىن كېيىن بامدات ناماز ئوقۇۋېتىپتۇ بۇلار. ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى قايتتۇق. ناماز ئوقۇغان ۋاقتى كەلدۇق. مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ بۇ بەندىلەر. ناھايىتى ياخشى ئىشلار قىلىۋاتىدۇ دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بولۇپمۇ ئەسىر نامىزىنىڭكى ۋاقتىدا ئوقۇشنىڭكى ئەۋزەل ئىكەنلىكى مۇشۇ يەردىچۇ چىقىدۇ. بىز ئاشۇ پەرىشتەنىڭكى ئاللانىڭكى ئالدىغا ئاشۇنداق بېرىپ، ئاشۇ شاھادىتىگە بىز شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت بىلەن ئاشۇ ئەسىر نامىزى ئوقۇغان بولساق، بۇنىڭغىچۇ نائىل بولىمىز. بۇنىڭ مۇنداق نېمىسى بار؟ مۇكاپاتىچۇ بار دەيدۇ ئەمدى. باب من أدرك ركعة من العصر قبل الغروب. بۇ بىر ئادەمنىڭ بابىكى، تاپتى ئۇ ئادەم بىر رەكەتنى ئەسىردىن كۈن ئولتۇرۇشنىڭ ئالدىدا. يەنى كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا بىر ئادەم ئەسىر نامازنىڭكى ئۆزىنى مانا ئوقۇپتۇ. ئوقۇغاندىن كېيىن شۇڭا كۈن ئولتۇرۇپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ نامىزى قانداق بولىدۇ؟ بۇزۇلامدۇ؟ ھېسابلىنامدۇ؟ ھېسابلانمامدۇ؟ زادى بىر رەكەتنى ئوقۇمىسىغۇ كۈن ئولتۇرۇپ كەتسە، قازا بولۇپ كەتتى، پۆت بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمما ئەسىر نامىزى ئۆزى تۆت رەكەتتە بولغاندىن كېيىن، بۇ ناھايىتى ئېنىق. ئەسىرنىڭكى تۈگىشى بىلەن نامازشامنىڭكى مانا كىرىشى ناھايىتى ئېنىق نېمە بار. ئۇ نېمە؟ كۈننىڭكى تۇغۇچىنىڭكى ئۆزى. مانا بىز كۆرىدىغان ئاشۇ ھېلىقى ئەتراپتا، يەنى كۈننىڭ ئاشۇ تەرىپىدىن شۇنداقلا يوقاپ كەتسە، ئىچىگە شۇنداقلا كىرىپ كەتتىما، كۈن ئولتۇردى دېگەن گەپ بولىدۇ. بۇ ناھايىتى ئېنىق. بۇنىڭدا ھېلىقى ئەسىر نامىزىدەك، ۋاي، بولغانمىدۇ، بولمىغانمىدۇ دەيدىغان ئۇنداق ئىش يوق. ئانداق بولغاندىكىن بىر ئادەم ئەمدى مۇشۇنداق ئەسىر نامىزى ئوقۇسا جايىدا ناھايىتى مۇشۇنداق ئەۋزەل نېمە بولىدۇ. لېكىن دۇنيا ئىشىدا بىر ئادەم مۇشۇنداق ئىش بولۇپ، ئۇنى ئوقۇيمەن دەپ يۈرۈپ ئىشلار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ۋاي ئوقۇيمەن دەپ، ئاخىرىدا ئاندىن كېيىن ئاشۇ كۈن ئاشۇ توغاچنىڭ ئۆزى كىرىپ كېتىشتىن بۇرۇن بىر رەكەت ئوقۇۋەپتۇ. ئوقۇۋالغان بولسا، بۇنى قالغان ئەمدى ئۈچ رەكەتنى بۇزامدۇ ياكى بۇ ئۈچ رەكەت داۋاملاشتۇرامدۇ؟ ئوقۇغان ۋاقتى ئۆزى ئۇ ئەسىرنى مانا ئۆز ۋاقتى ئوقۇغان بولدى دەپ ھېسابلىنامدۇ، قازا قىلمىدى دەپ؟ ياكى بولمايدۇ، ئۇ ئوقۇغان نامازنى قازا دەپ ھېسابلىنامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ دەيدۇ. بۇنىڭدا ئاشتاق نېمە بار؟ ئۆلىمالىرىمىز ئىختىلاپچۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بىزگە شەيبان، شەيبان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن، ئەبى سەلىمە بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى تېپىپ تاپسا سىلىنىڭ بىرىڭلار بىر سەيدىنى، ئەسىر نامىزىنىڭكى، ئەسىر نامىزىدىن بولغان بىر سەيدىنى، شۇنىڭ ئالدىدىكى ئولتۇرغان كۈن. شۇنىڭ ئالدىدا كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بىر سەيدىنى تېپىپ ئالغان بولسا، يەنى بىر رەكەتنى، بىر رەكەتنى دېگەن گەپ ئەمدى. شۇڭا قانداق قىلسۇن؟ ئۇ ئادەمنى تاماملىسۇن، ئۇ ئادەم شۇ ئەسىر نامىزىنى تاماملىسۇن. تاپقان بولىدۇ دەيدۇ. قاچانكى تاپسا ئۇ ئادەم، مانا بىر سەيدىنى بامدات نامىزىدىن بولغان بىر سەيدىنى، يەنى بىر رەكەتنى. چۈنكى جۈزئىنى زىكىر قىلىپ كۇلنى ئىرادە. بىر رەكەت دېيىش ئۈچۈن ئۇنىڭدا نېمە بار؟ قىيام بار، رۇكۇ بار، سەجدە بار. مانا بۇ بىر رەكەت بولدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە سەيدىنى زىكىر قىلىپ رەكەتنى ئىرادە قىلغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بامدات نامىزىدىن بىر رەكەتنى تاپقان بولسا، شۇنىڭ ئالدىدىكى كۈن چىققان. كۈن چىقىشىنىڭكى ئالدى بۇنى تاپقان بولسا، ئۇنىمۇ ئۇ ئادەم ئۆزى نېمە قىلسۇن؟ تاماملىسۇن. ئەمدى بامدات نامىزىنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى كىرىشنىڭكى تاڭ يورۇشى بىلەن، چىقىشنىڭكى كۈننىڭكى چىقىشى بىلەن تۈگەيدۇ. ئۇ چاغ ئۆزىدە بۇ كۈندىن چىقىش ھەممە ئادەم ھاۋا ئوچۇق بولسا ناھايىتى ئېنىق بىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن بۇ ئېنىق بولىدۇ. شۇنداق بولسىمۇ، بۇ ئادەم يا ئۇخلاپ قاپتۇ، بىر ئىش بوپتۇ، ئاندىن كېيىن ۋاي ئوقۇيمەن دەپ تەرتىپ قىلىپ بولغۇچە كۈن چىقىپ كېتەي دەپ تۇرۇپ، بىر رەكەت ئوقۇغان ۋاقىتتا كۈن لىپ پېتىشىپ كېتىپتۇ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇ تاپقان بولىدۇ، ناماز ناماز بولىدۇ، بامدات ئۆز ۋاقتىدا ئوقۇغان بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. ئۇنى ئوقۇڭلار، بۇزۇۋاتماڭلار دېمەكچى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا. دېدى ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بەرگەن ئىبراھىم، ئىبراھىم بولسا ئىبن شىھابتىن، بۇ كىشى بولسا سالىم ئىبن ئابدۇللادىن. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسى شۇنداق جەزمەن، بۇ ئاتىسى خەۋەر بەردى، بۇ ئاتىسى بۇ ئىبن شىھابقا. شۇنداق دەپكى بۇ ئاتىسى ياكى سالىمغا، شۇنداق دەپكى بۇ ئاتىسى، يەنى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. گەپ شۇنىڭ ئەمەستۇر، سىلىنىڭ قېلىپ قېلىشىڭلار. يەنى سىلىنىڭكى مۇشۇ دۇنيادا ھايات، يەنى پۈتۈن ئۈممەتلەر، يەنى ئۈممەت ئىسلام، يەنى ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنيادا ھايات قېلىپ قېلىشىڭلار نېمىگە ئوخشايدۇ دېسە، ئانداق بىر نەرسىگە نىسبەتەنكى، زامانغا نىسبەتەنكى، ئانداق بىر ئۈممەتكە نىسبەتەنكى ئۆتۈپ كەتتى ئۈممەت، سىلىنىڭ ئالدىڭلاردا، ئۈممەتلەردىن. سىلىنىڭكى ئالدىڭلاردىكى ئۈممەتلەرگە نىسبەتەن، سىلىنىڭكى ھازىر ما دۇنيادا چۈنكى بۇ دۇنيانىڭكى كائىناتنىڭ بىر ئەجىلى بار. قانداقكى بۇنىڭكى باشلىنىشى بولغاندەك، جەزمەن بۇنىڭكى تۈگىشى بار. تۈگىشى نېمە دەيمىز بۇنى؟ بۇنىڭ ئەجىلى بار. قانداق ھەر نەرسىنىڭكى شۇنداق بۇ دۇنيادا، يارىتىلغان دۇنيانىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن مۇشۇ دۇنيادىكى كائىناتنىڭكى مانا باشلىنىشى بار، ئاللا تائالا ياراتقان، مانا باشلىغان بولىدۇ. ئۇنىڭكى تۈگىشى ئەجىلى بار. قۇياشنىڭ، ئاينىڭ، ئاسمان جىسىملىرىنىڭ، پۈتۈن دېڭىز، دەريا، تاغلارنىڭ ھەممىسىنىڭ ئەجىلى بار. ئانداق بولغاندىكىن بۇ ئەجىلنىڭكى تۈگىشىدىكى ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى قىيامەت دەيمىز. قۇرئانى كەرىمدە قىيامەت ھەم سائەت دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. جەزمەن بۇ تۈگەيدۇ بۇ. بۇ تۈگىمەيدىغان، چۈنكى تۈگىمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ياكى ئۇنىڭ ئىپتىداسى يوق دېسەك، ھازىرقى دەھرىي ۋە ئاتېئىستەك، بۇ نېمىتى قەدىمتى، بۇ ئۆزلۈكىدىن بارتى دەپ، ما ئەقىل گەدىنىگە ئۆتۈپ قالغانلار، مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ؟ ئېتىقادچۇ قىلىدىغان گەپ. بۇ تۈگەيدۇ، بۇنى تۈگىتىدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، سىلىنىڭكى مانا مۇشۇ دۇنياغا نىسبەتەن ھازىر بۇ ئىنسانلارمۇ تۈگەيدۇ، ئىنسان نەسلى. مانا بۇرۇنقى ئۈممەتلەرگە سېلىشتۇرغاندا سىلىنىڭ قېلىپ قالغان ۋاقتىڭلار قانچە قېلىپ قالىدۇ، قانچىلىك دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، نېمە ئوخشاشكى، ئەسىر نامىزى بىلەن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىقتا. مانا ئەسىر بىلەن كۈن ئولتۇرغۇچىلىق ئارىلىق قانداق، كۈندۈزگە نىسبەتەن ئاز بىر ۋاقىت قېلىپ قالغانتى. ئانداق بولغاندىكىن سىلىچۇ شۇنداق قېلىپ قالغان بولسا، ۋاقتىڭ بەك ئاز دەيدۇ. مۇشۇ سىلى بىلەن ئاندىن قىيامەت بولىدىغان گەپ ئەمدى. ئەڭ ئاخىرقى ئۈممەت بىز بولغاندىكىن. بۇنىڭ ئەھۋالى مۇنداق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىزاھلاپ دەيدۇ. كەلتۈردى ئەھلى تەۋراتنى، يەنى يەھۇدىيلارنى. كەلتۈردى ئەھلى تەۋراتقا، تەۋراتنى كەلتۈردى. يەنى ئاللا تائالا مانا مۇسا ئەلەيھىسسالام تەۋراتنى چۈشۈردى يەھۇدىيلارغا. چۈشۈرگەندىن كېيىن شۇڭا ئەمەل قىلدى بۇلار. ھەتتا ۋاقتىكى كۈندۈز يېرىم بولۇۋىدى، ئاجىز كەلدى بۇلار. كۈندۈز مانا يېرىم بولۇۋىدى دېگەن گەپ. مانا مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى، ھارۇن ئەلەيھىسسالام ئۆلدى، ئۇنىڭدىكى بىر قانچە پەيغەمبەرلەر بولدى. بۇ يەھۇدىيلارغا ھەر خىل مۇشۇنداق مۇستەملىكە بولۇش، ۋە ھاكازا ئىش بولدى، مۇشۇنداق تەۋراتنىڭ ئۆزى يوقاپ كەتتى، مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلدى بۇلار؟ مانا ئاجىز كەلدىكى، تەۋراتنىڭكى ئەينەن ئاللا تائالا تەرىپىدىن چۈشۈرۈلگەن نېمە، تەۋراتنىڭ ئۆزىگە ئاجىز ئەمەلچۇ قىلالمىدى. قانداق قىلىۋەتتى بۇلار؟ ئۆزگەرتىۋەتتى ئۆزى خاھىش بويىچە. شۇ ئاجىز كەلگىنى شۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلدى ئاندىن كېيىن؟ مۇسا ئەلەيھىسسالامدىكى ئايرىم بىر شەرىئەتتە تەۋراتنى چۈشۈرۈشتىن ئىبارەت بولغان بىر ھېكمەت تۈگىدى. ئۆزگەرتىپ ئۆزى قەلەم قاتقاندىن كېيىن. شۇنىڭ بىلەن بېرىلدى بۇلارغا بىر قىرات، بىر قىرات. ھەر بىر ئەمەلنىڭ ئۆزىگە 250 گرام دەيدۇ، يەنى كىچىك، كىچىك. يەنى بىرنى قىلسىڭ بىر. ئەمما ئەمەلچۇ بېرىلدى. ئەمما بۇنىڭكى بارغان نېمىسى ناھايىتى چوڭ بولمىسا ۋاقتى. ئاندىن كېيىن كەلتۈردى ئەھلى ئىنجىلغا، ئىنجىلنى كەلتۈردى. يەنى ئىسا ئەلەيھىسسالام كەلدى، ئىسا ئەلەيھىسسالام چۈشۈرۈپ كېلىپ، ئاندىن كېيىن ئاللا ئىسا ئەلەيھىسسالامغا ئىنجىلنى بىراقلا نېمە قىلدى؟ چۈشۈردى. چۈشۈرگەندىن كېيىن بۇلار ئەمەل قىلدى. ئەسىردىن ئەسىرگىچىلىك نېمە قىلدى؟ بۇلار ئەمەل قىلدى. يەنى ئەسىرگىچىلىك ئەمەلچۇ قىلدى. يەنى ئاش چۈش ۋاقىتتىن ئەسىرگىچىلىك نېمە قىلدى؟ ئەمەلچۇ قىلدى. ئاندىن كېيىن بۇنىمۇ ئاجىز كەلدى. بۇنىمۇ ئاجىز قىلىپ قانداق قىلدى؟ ئاندىن كېيىن تەۋراتنىڭ ئۆزى، نېمە، ئىنجىلنىڭ ئۆزى ئەسلى ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن ئىنجىل ئۆزگىرىپ كەتتى. مانا 12 ھاۋارىي ھەر خىل شەكىلدە 70 نەچچە شۇ ئىنجىل نېمە قىلىپ كەتتى، ئۇ چاغدا پەيدا بولۇپ كەتتى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا ئىسا ئەلەيھىسسالام ئاسمانغا ئېلىپ چىقىپ كەتتى. ئىسا ئەلەيھىسسالام ئەتراپىدىكى ھاۋارىيلار ئۇنى تۇتۇپ، سولاپ، ئۆلتۈرۈپ، ئۇنى سۈرگۈن قىلىپ، مۇشۇ قۇستانتىن دەيمىزغۇ. مانا مۇشۇلار شۇنداق قىلدى. قاندىكى تەۋرات يوق، قالمىدى. قالمىغاندىكىن ئاندىن كېيىن بۇلار ھەر ئادەم ئۆزىگە لايىق بىر ئىنجىلنى يېزىپ چىقتى. ئىنجىل يېزىپ چىقىپ، شۇنىڭ بىلەن، ۋاي، بىز ئىنجىلغا ئەمەل قىلدۇق دېدى. ئىنجىلنى ئەمەل قىلىشتىن، يەنى ئاللا تائالا تەرەپتىن ئەينەن چۈشكەن ئىنجىل يوقاپ كەتكەن، بۇنىڭ ئەمەل قىلىش ئاجىز كەلدى. شۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىن كېيىن؟ ئىسا ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى تۈگىدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇلار نېمە قىلدى؟ ئاجىز كەلدى. شۇنىڭ بىلەن ئۇلارغىمۇ ئىننى بېرىلدى، ئۇلارغا بىر قىرات، بىر قىرات ئەجىرچۇ، ساۋابچۇ بېرىلدى. ئاندىن كېيىن كەلتۈردۇق بىزگە قۇرئاننى. ئاللا تائالا بىزگە قۇرئاننى چۈشۈردى. چۈشۈرگەندىن كېيىن بىز ئەمەل قىلدۇق، بىز كۈن ئولتۇرغۇچىلىك. يەنى مىسال قىلىپ كۆرسىتىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بېرىلدۇق بىز ئىككى قىرات، ئىككى قىرات. يەنى بىز ھەر بىر ئەمەل قىلساق، ئاللا تائالا بۇنىڭغا، مانا ئۇنىڭغا قارىتا ئىككى، يەنى ئىككىلەپ، ئىككىلەپ. يەنى ساۋابىنى ناھايىتى زىچ، جىق بېرىدىغان مۇشتاقچۇ قىلدى. بۇ ئاللانىڭ بىزگە بەرگەن نېمىسى، ئۇ پەزلى. شۇنىڭ بىلەن بىز بولدۇق بىز. مانا ئەمەل جەھەتتە ئەڭ جىق شۇ بولغان بولدۇق. يەنى بىز ئەمەل قىلساقمۇ، بىر سۇبھاناللا دەپ قويساق، مەسىلەن، مانا پەيغەمبەر ھەدىسىدە، مانا مانچە قېتىم قىلدى، ئانچە قېتىم، مەسىلەن، جامائەتتە بىر ناماز ئوقۇپ قويسا، 27 قېتىم، 25 قېتىم ناماز ئوقۇغان ساۋابىنى بەردى. مانا مۇشۇنداق ئەمەلنى شۇ ئاللا تائالا مانا شۇ بەردى. بەرگەندىن كېيىن، شۇ بىلەن دېدى ئىككى كىتاب، يەنى يەھۇدا، ناسارا، يەنى دېيىلىۋاتىدۇ مۇشۇنداق دېگەن گەپ. يەنى قىلىپ، ئەي رەببەنا، ئەي بىزنىڭ رەببىمىز، سەن بەردىڭ سەن مالاغا ئىككى قىرات، ئىككى قىرات. بىزگە بىر قىرات، بىر قىرات، 250 گرام، ئىككىسى كىچىك، كىچىك، كىچىك بىر ئەمەللەرنىڭ مۇكاپاتىنى ئالىغا ھەسسىلەپ، ھەسسىلەپ شۇ مۇشۇنداق بەردىڭ دەيدۇ. ۋە بىز بولمىسا ئەڭ جىق ئىدۇق. نېمە جەھەتتىن؟ ئەمەل قىلىش جەھەتتىن. ئەمەل قىلىش جەھەتتىن بىز ناھايىتى جىقتۇق. جىق ئەمەل قىلدۇق. يەنى يەھۇدىي دەيدۇ، بىز كۈن چىققان تاپ، چۈشكۈچە ئەمەل قىلساق، ئورۇندا ئاز بەرسەڭ، ما يەھۇدىي، ناسارانىڭ ئۆزى چۈشتىن تارتىپ، نامازغا ۋاقتى كەڭرى ئەنە، 2 سائەت، 3 سائەت. بۇنى مۇشۇنداق جىق ئەمەل قىلساق، ئەمدى بۇنىڭكى ۋاقتىدىكى ئەسىر بىلەن نامازشام ئارا ناھايىتى قىسقا تۇرسا، بۇنىڭغا نېمانداق جىق بەرسىلە بېرىلە يا ئاللا، دېدى. دېگەندىكى دەيدۇ ئاللا تائالا، ھەل زەلەمتۇم مىن ئەجرىكۇم مىن شەيئىن. ئايا سىلىگە مەن سىلىنىڭكى بېرىدىغان مۇكاپاتتىن بىردە بىر شەيگە مەن زۇلۇم قىلدىممۇ؟ يەنى سىلى بىر ئەمەل قىلغان بولساڭلار، شۇ ئەمەلنىڭكى مۇكاپاتىنى بەردىم. بەرمەي قېلىپ قالغان يېرىم بارمۇ؟ دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ياق، دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، فەھۇۋە فەزلى ئۇتىھى مەن ئەشا. مانا بۇ مېنىڭكى بىر پەزىلىتىمدۇركى، مانا بۇ پەزىلەتنىڭكى ئۆزىنى مەن خالىغان كىشىگە بېرىمەن. مېنىڭكى ئىشىم ئۇ. مېنىڭ ئىشىم ئۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەن بۇنىڭغا شۇ مۇشتاق بەردىم. مېنىڭكى پەزىلىتىم بۇ. ئارتۇقچىلىقىم. مېنىڭ مۇنداق بىر نېمەم بار. مانا ۋاسىئۇن، رەھىمۇن، ۋەدۇدۇن دېگەن نېمە بار؟ مېنىڭكى سۈپىتىم بار. بۇنىڭغا قارىتا بۇنىڭغا مۇشتاقچۇ بەردىم نامايان قىلىپ، دەپ مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئەسىر نامازى بىلەن مەن نامازشامغىچىلىك بولغان ئارىلىقتا مانا ناماز ئوقۇغانلىقىمىزنىڭكى نېمىسى نېمە ئىكەن؟ ناھايىتى كاتتا ئىكەن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتا ئوقۇساق، ئۇ چاغ نامازنىڭكى ئۆزىنى نېمە قىلغان بولىمىز؟ تاپقان بولىمىز. ئەمدى بۇ يەردە ما ھەدىسنىڭكى ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزىدە ما بابنىڭ ئۆزىگە نېمە چىقمايدۇ ئەمدى زاھىردا. لېكىن ئەسىر نامازى بىلەن، ۋاقتى بىلەن، نامازشامنىڭ ۋاقتىنىڭ ئارىلىقى كۈن ئولتۇرغۇچ بولغان بولىدۇ. كۈن ئولتۇرغۇچ بولغاندىن كېيىن، كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بىر رەكەت ناماز ئوقۇسا، ئاش مۇكاپاتقا ئېرىشىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ساۋابى ئاشتا قاتمۇ قات شۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنى تاپقان بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنىڭ جەھەتتىن شۇ ئىمام بۇخارىي ما گەپنى شۇ كەلتۈرگەن گەپ. ئەمدى يەنە بەزى ئادەملەر ئەخمەق. بۇ نېمە دەيدۇ دېسە، مانا ئاللا تائالا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس بار، ھەدىسكە ئىنكار قىلىۋاتقانلارنىڭ گېپى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم ھەرەمگە بېرىپ ناماز ئوقۇسا، بىر رەكەت 100 000 رەكەت ناماز ئوقۇيدىكەن، ساۋاب بېرىدىكەن. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ بەرگەن ئوخشاش ئەرەبلەر ئاشۇ يەردە ياشاپتۇ. بۇ ئەرەبلەرگە شۇنداق بېرىۋاتامدۇ؟ نېمىشقا ئۇنىڭغا بەردى، بىزگە بەرمەيدۇ دەيدۇ. ھەيران قالارلىق ئىشتە ئەمدى. ھوي، بەزى سېنىڭكىنى بەردىمۇ؟ نېمىشقا بەرسە سەن ئۇنى قىلامسەن، ئاللاغا دېمەمسەن ئۇ گەپنى دەپ، ئاشۇنداق بىر گەپ بولدى ئەنە. مۇشۇنداق ئەقىلسىز، مۇشۇنداق نىپاق، مۇشۇنداق كېسەل ئادەملەر ھازىر مانا يېڭى-يېڭى بىزنىڭكى بۇرۇنقى چەت ئەلگە چىقىشتىن بۇرۇن بۇنداق بىر گەپنى ئاڭلىمايتتۇق. بۇلار ئەمدى ما يەرگە چىقىپ ھەر خىل گەپلەرنى، مەزمۇنلارنى ئاڭلاپ، بۇلارنىڭكى ئىچىدىكى ئاشۇ مىكروب، ئاشۇ ۋىرۇسنىڭ ئۆزى بۇ چاغ ئۇرۇپ، ئاندىن كېيىن بۇ يەرنى ۋارقىرىتىپ چىقىۋاتىدۇ ھازىر. مۇشۇنداق گەپ قىلدى، ھەي، بۇ ھەرەم، ھەي، بۇ گۇناھ دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلىپ ئاشۇ يەردىكى ھەر قېتىم ناماز ئوقۇسا، مۇشۇنداق ئېۋالسا، ئېۋالسا. بىزگە مۇنداق قىلمىساق، يا قانداق قىلىمىز ئەمىسە، ئەمىسە سەن، ئەمىسە بۇ ھەرەمنىڭكى ئۆزىنى، كەبىنىڭ ئۆزىنى، ئاۋۇ ئەنگلىيەنىڭكى لوندوندا قىلسا بولامتى؟ لوندون ئىنگلىز كەلسۇن ئەمىسە دېسە تۇردى جىم. مانداق نېمە ئۆچمەنلىك ئەرەبلەرنى ئۇقمىدۇق. مۇشۇنداق دېۋاتىدۇ، مۇشۇ ھەدىسكە ئىنكار قىلىپ. ۋاي، بار بۇ ئايەتتىن بار، مەن جاء بىل ھەسەنەتى فەلەھۇ ئەمسالۇھا دېسە، فەمەن يەئمەل مىسقال زەررەتىن خەيرەن دېگەن ئايەت باركەنغۇ دەيدۇ. ماندا ئۇقمايتتى، ئوقۇمىغان بىر ئادەمنىڭ گېپى بۇ ئەمدى. مۇشۇ قارىغان ۋاقتىمىزدا ھەدىس توغرا ئەمەسكەن دەيدۇ. مانداق گەپنى قىلدى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ كۇرەيب، دېدى ئەبۇ كۇرەيب، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئۇسامە. بۇ ئادەم بولسا بۇرەيدە، بۇرەيدە بولسا ئەبۇ بۇردىدىن. ئەبۇ بۇردە بولسا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە مانا ئۆز ئىچىمىزدىكى ھەدىسنىڭكى ئۆزىنى، ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنى مانا توغرا بىر شەكىلدە قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن بىر يەتكۈزىمىز دەپ تۇرساق، شۇنداق بىر ھەرىكەت قىلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھازىر ئەمدى ئۆز ئىچىمىزدىن مۇشۇنداق مىكروب، مۇشۇ مىكروب، مانا مۇشۇ ۋىرۇستىن ئىبارەت بولغان بىر ئوچۇم، مانا مۇشۇنداق قالدۇقلار ھازىرچۇ ۋۇجۇد چىقىپ، ئادەمنى بىئارام قىلىپ، ھەم مۇسۇلمانلارنىڭ كۆڭلىنى بىئارام قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق بىئارام ئەمدى. ناھايىتى چاتاق. بۇ ئەبۇ مۇسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. مۇسۇلمانلارنىڭ، يەھۇدىيلارنىڭ ۋە ناسارالارنىڭكى بىر-بىرسى مەسىلى، يەنى ئوخشىتىلىشى، مۇنداق ئوخشىتىلىشى. بىر ئادەمنىڭكى مەسىلى ئوخشاشتۇركى، مەن ئىجارىگە ئالدى ئۇ ئادەم بىر قومنى. بىر قومنى ئىجارىگە ئالغان، يەنى ئىشلىتەي، مەن سېنى ئىشلىتىپ خىزمەتكە ئالغان ئادەمگە نېمە قىلىدۇ؟ بىر قومغىچۇ ئوخشايدۇ. قانداق قىلىدۇ؟ يەنى ئىشلەيدۇ ئۇ قوملار، ئۇ ئادەم ئۈچۈن بىر ئىشنى كېچىدىك ئىشچۇ قىلىپ بېرىدۇ. مۇشۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن كېچىكىشلىك مەسىلىنى بىر قومنىڭ ئىچىدە ھەر خىل قوم بار. 20، 30، 40، 50، 60 دەيدۇ، ئەمدى بىرەر مىڭغىچە. بۇنى ئەمدى مەن كۈن چىققان تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان مەن ئىشلەش، مەن سىلىگە مەن ئىشلىتىمەن، خىزمەت قىلدۇرىمەن، ئىشچىلىق ئالىمەن دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن ئامال قىل دەپ بۇلار ئەمەل قىلىدۇ بىر كۈندۈزنىڭ يېرىمىغىچىلىك. كۈندۈزنىڭ بەزى بىر قىسمى. شۇڭا دەيدىكى ئۇلار، لا ھاجەتە لەنا ئىلا ئەجرىك. ئەمدى بىز كۈندۈزگە ئىشلەپ بولدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزگە نېمىمىز يوق. بۇ ئەجرىڭگە، بۇ پۇلغا، يەنى بۇ مۇكاپات، يەنى ئالىدىغان بۇ پۇل، مائاشقا بىزنىڭ ئېھتىياجىمىز يوق دەپ ئىشلىمەيدۇ. شۇنىڭ بىلەن ئىجارىگە ئالىدۇ بۇ ئادەم يەنە بىر ئەيلەننى. ھە، بۇ بولماپتۇ دەپ يەنە بىر ئادەمنى ئىجارىگە ئالىدۇ. ئالغاندىن كېيىن بۇ ئادەم دەيدىكى، يەنە بىرلىرىنى، بۇ يەھۇدىيلار باشتىكىلەر. شۇڭا دەيدىكى بۇ ئادەم، سىلىنىڭكى قېلىپ قالغان كۈنۈڭنى تامام، پۈتۈنلەڭلار. ئالا چۈشكۈچە قىلدى. ئەمدى مەن سىلىگە ئىجارىگە ئالىمەن. بۇنىڭدىكى چۈشتىن كېيىنكى ئىشلارنى سىلى تاماملاڭلار بىر كۈنلۈكنى. سىلى ئۈچۈن باردۇر، ئانداق بىر مەن شەرت قىلدىم. ئەمىسە مەن سىلىگە شەرت قىلدىم، جۇمۇڭلار، ئەمىسە مەن شۇ كۈن ئولتۇرغۇچە ئەمەل قىلىسەن دېگەن بۇ شەرت قىلدىم دېگەنچۇ، مۇشتاقچۇ گەپچۇ بولىدۇ. شۇنى ماقۇل دېيىشىدۇ، شۇنىڭ ۋاي بىز ئىشلەيمىز، زادى كۈن ئولتۇرغۇچە قالغان كۈنى بىز قىلىۋاتىمىز دەپ. شۇنىڭ ئىشلەيدۇ بۇلار، ھەتتا ۋاقتىگە بولسا، مانا ئەسىر نامىزى بولغان ۋاقتىمىزدا بولغان بولسا، مانا ئۇنى دەيدۇ، نېمە دەيدۇ؟ لەكە ما ئامىلنا. سەن ئۈچۈن باردۇر بىز ئىشلىگەن نەرسە ساڭا بار. يەنى ساڭا بىز ئىشلىگەن نەرسىسى شۇ بار. بىز ئەمدى ئاشۇ پېشىندىن تارتىپ ئەسىرگىچە ئوقۇدۇق، ئەسىرگىچە ئىشلەپ بەردۇق، بىز ساڭا خىزمەت قىلىپ. مۇشۇ نەرسە سېنىڭكى شۇ بار. دېيىشكەن نەرسە مۇشۇ. ئۇنىڭدىكى بىز قىلمايمىز ئەمدى دەپ ئەسىر ئوغۇلنى يېنىۋالىدۇ دەيدۇ. شۇڭا ئىجرا ئالىدۇ ئۇ نېمىدە؟ مانا ئۇ ئادەم يەنە بىر قومنى. يەنە بىر قومنى مانا خىزمەتكە ئالىدۇ. ئەگەردە ئالغاندىن كېيىن ئۇلار، مانا، ئىشلەيدۇ ئۇلار، ئۇلارنىڭكى قېلىپ قالغان كۈننى. مانا يەھۇدىي ناسارالارنىڭكى بىر كۈننى ئىشلەشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئاندىن كېيىن قېلىپ قالغان ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرۇپ بىر ۋاقتى بار. بۇ ۋاقىت ئىشلەيدىغان نەرسە بۇنىچۇ يەنە بىر قومدىن نېمە قىلىدۇ؟ مانا بۇنى ئىجارىگە ئالىدۇ. بۇلار بۇ ئىشنى قىلىدۇ. ھەتتاكى كۈن نېمە بولغۇچىلىك، مانا غايىب بولغان قەدەر بۇ ئىشنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن تولۇقلايدۇ ئۇلار، مانا ئىككى گۇرۇھنى. مانا يەھۇدىي بىلەن ناسارالارنىڭكى قېلىپ قالغان قالدۇق ئىشنىڭكى ئۆزىنى، مانا ئاخىرقى قالغان بۇ ئۈممەتنىڭ، بۇ كىشىلەرنىڭ ئۆزى تولۇقلايدۇ. مانا مۇشۇنىڭغا يەھۇدىي ناسارالار ۋە مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىدىكى نىسبەت مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. شۇڭا نېمە بولىدۇ؟ شۇڭا ئاللا تائالا مانا مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتىنىڭكى ئەڭ ياخشى ئۇلارنىڭكى نېمىسىدىن، مانا ئۇلارنىڭكى، ئاشۇ نېمىسى، ئۇلاردىن بەك كاتتا ساۋابنى جىق بولۇشى، چۈنكى ئانى قالدۇرۇپ كەتكەن ئەمەلنىڭ ئۆزى تولۇقلايدىغان گەپ. تولۇقلاپ، ئۇنىڭكى كام يېرى بولسا يېتىپ، مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبارەن ئاللا تائالاغا مانا ئۈممىتى مۇھەممەد ناھايىتى كاتتىچۇ بولغان بولدى. مانا ئەمەل قىلغان بولسا ساۋابىچۇ جىق بولغان بولدى دەيدۇ. ھەر قانداق يەردە شۇ ئەمدى. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەپ مانا ئىمام بۇخارىي ما ھەدىس بىزگە رىۋايەت قىلىپچۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردىكى دېيىشىچە، يەنە بۇ ھەدىسى يەنە بۇ، يەنە بىر رەكەتنى تاپسا دېگەن بۇ گەپنى كىرگۈزۈشكە سەۋەب. چۈنكى نامازگەر بىلەن نامازشامنىڭكى ئارىلىقىدا ۋاقىت بار. بار بولغان بولسا، سىز شۇ ۋاقىتنىڭ ئۆزى بىر رەكەتنى ئوقۇپ ئاشتاق قىلىۋالغان بولسىڭىز، مانا ئاللا تائالانىڭكى، مانا مۇشۇ ئۈممەتى ئىسلامىينىڭكى ئۆزىنى مۇشۇ تاللاپ، مۇشۇ ئەسىردىكى نامازشام بولغان ئاشۇ ئۈممەتنىڭ ئىچىگە كىرىپ، شۇ چاغدا ناھايىتى جىق ساۋابچۇ ئالغان بولىسىز. يەھۇد ناسارانىڭ ئىشىنى تۈگىتىپ، ئۇنى بۇزۇۋاتقان ئىشنى، قىلالمىغان ئىشنى تاماملاپ، مۇشۇنداق قىلغان مۇكاپاتقا ئېرىشىسىز. ئانداق بولغاندىكىن بۇ نامازنىڭكى ئۆزىنى قانداق قىلىڭ، ئۇ كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن بىر رەكەت تېپىپ ئالسىڭىزمۇ ئوقۇڭ. جايىدىچۇ ئوقۇڭ دېگەن نېمە بولىدۇ بۇ يەردە؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ بابقا ئالاقە مەزمۇن مۇشۇ يەردىچۇ چىقىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.